أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب لا تحرموا طيبات ما أحل الله لكم. مانا بۇ ئاللا تائالانىڭكى، ھەي مۇئمىنلار، يەنى يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ، ھەي مۇئمىنلار، سىلەر ھارام قىلماڭلار، مانا ئاللا تائالا سىلىگە ھالال قىلىپ بەرگەن، مانا پاكىز نەرسىلەرنى نېمە قىلماڭلار، ھالال نېمە قىلماڭلار، ھارام قىلماڭلار دېگەن ئاللا تائالانىڭكى مۇشۇ سۆزنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە مۇئمىنلارغا، يەنى مۇسۇلمانلارغا ھالال قىلغان نەرسىلەر بار. بۇ ھالال قىلغان نەرسە، ھارام قىلغان نەرسە قارىغان ۋاقتىمىزدا ناھايىتى نېمە، ئۇ جىق. ھارام قىلىنغان نەرسە ئۇ ئاز. ئەمدى مانا مۇشۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا سىلىگە جىق نەرسە كېرەكنىكى ئۆزىنى ھالال قىلدى. ھالال قىلغاندىكىن مۇئمىنلارغا خىتاب قىلىپ دەيدىكى، ئۇ نەرسىنى كېرەكنىكى ئۆزىنى ئۆزەڭلار مانا ھارام قىلىپ، مەن بۇنى قەتئىي قىلمايمەن، ئەتمەيمەن ياكى يېمەيمەن دەپ، مانا بۇنى ئۇنى توسساڭلار ئۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. سىلەر ئۇنى نېمە قىلماڭلار، ھارام قىلماڭلار. ئۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى ئاللا تائالا. ئەمدى بۇنداق ئىش بولامدا؟ مانا بولىدۇ. مەسىلەن، ئاللا تائالا ھالال قىلغان ناھايىتى جىق ئىش بار. شۇ ئىشنىڭكى ئۆزىنى بەزى ئىنسانلار مانا چېكىدىن ئېشىپ ياكى پاسسىپ ھالەتنىڭكى ئۆزىدە، مانا ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى يا قىلمايدىغان، يا قىلىشىمۇ ھەددىدىن زىيادە بەك ئېشىپ كېتىپ، ئۇنى ھارام قىلىۋاتىدىغان، ياكى بولمايدۇ، ئۇ ھالال قىلىنغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، ھارام قىلىنغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، ئۇنى مانا بۇ نېمە قىلغان، ھالال قىلغان مۇشۇنداق نەرسىچۇ بار. ئۇنداقچۇ قىلماڭلار دېگەن ئايەتنىڭ مەنىسىچۇ مانا مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئايەتتە مۇشۇنداق دېگەندىكىن، ئەنە بۇ ئايەتنىڭكى مەنىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىستە نېمە دەپ تەپسىرلەپ، مانا بايان قىلدى. مانا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، بىر تۇق بىز مانا غازات قىلدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدا بىز غازات قىلدۇق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە بىزگە قوماندانلىق قىلىپ، ئۇرۇشقا نېمە قىلدى؟ بىللە چىقتى. چىققاندىن كېيىن بىزمۇچۇ بىللىچۇ چىقتۇق. ۋاھالۇكى، مانا يوق ئىدى، بىزلەر بىلەن بىللە ئۇرۇشقا چىقىدىغان ۋاقتىمىزدا ئاياللىرىمىزچۇ يوقتى. يەنى ئاياللار يوق، ئاياللار قېلىپ قالاتتى. بىزچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللىچۇ، بىللە ئۇرۇشقىچۇ چىقتۇق. چىققاندىن كېيىن، يەنى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ھازىرقىدەك ئۇنداق مانا قاتناش ئۇنداق ئاسان، ئۇنداق نەرسە ئەمەس. ئەنە ئۇ چىققان ۋاقتىدا بىرەر ھەپتە، 10-15 كۈن، ھەتتا بىرەر ئاي ۋاقىت كېتىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭغان ۋاقتىنىڭ ئۆزىدە يا پىيادە ياكى تۆگىدە ماڭىدۇ، ئەڭ نېمىسى. بولمىسا ئاتتا ماڭىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ يەرگە بېرىپ كېلىش ئارىلىقنىڭكى ئۆزىدە مانا بىر قانچە كۈنچۇ كېتىدىغان گەپ. كەتكەندىن كېيىن ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ ئەر كىشىنىڭكى ھەممىسى بالاغەتكە يېتىپ، يەنى چوڭ ئەر كىشىلەر بولغاندىن كېيىن ئۇ يەردە ئاياللار بىلەن بىللە چىقمايدىغان گەپ. ئاياللارنىڭكى ئۆزى جىھادقا چىقماي ئۆيدىچۇ تۇرىدىغان گەپ. ئەمما تاسادىپىي جىددىي ئىش بولۇپ قالغان ۋاقتىمىزدا، مانا قوشۇننىڭكى ئۆزى نېمىكەن، كۈچلۈككەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئاياللارنىڭكى ئۆزىنى، مانا جىھادقا چىقىمەن دېسە، ئۇ چاغدا چىقىپ، ئەرلىرى بىلەن بىللە، ئۇ يەردە ئاندىن كېيىن ئۇرۇشقا قاتنىشىپ بۇنداق قىلماي، ئۇ يەردە مۇشۇنداق يېمەك ئېتىدىغان، مانا ئېغىر كېسەل بولغانلارنى داۋالايدىغان، جاراھەتلەنگەن، مۇنداق بىر كىشىلەر نېمە قىلىدۇ، ئۇنى مانا داۋالايدۇ. شۇ ئىشنى شۇ قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن دېدۇق بىز، ئەلا نەختەسى. بىز ئاختا قىلساق بولمامدۇ؟ ئەمدى بىر قانچە كۈن كەتكەندىن كېيىن، ھەم ئۇنىڭ ئۈستىگە ئۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ھاۋاسى بەك نېمە، ئىسسىق. ئىسسىق بولغاندىن كېيىن بۇ ئىسسىق دېمەك، يەنى بۇ نېمە ئۇ؟ قۇۋۋەت دېمەك. يەنى پۈتۈن دۇنيادىكى مەۋجۇداتنىڭكى ئاساس قۇۋۋەتنىڭكى بىر تەرىپى نېمىدىن كېلىدۇ؟ قۇياشتىن كېلىدۇ. قۇياش مانا ئۇ يەرگە جىق چۈشكەندىن كېيىن ئۇ، مانا ئۇ رايوننىڭ ئۆزىدە كېچە قىسقا، مانا كۈندۈز ناھايىتى بەك نېمە، ئۇزۇن. ئۇنداق بولغاندىن كېيىن كۈن نۇرىنىڭكى چۈشۈشى ئۇ يەردىكى جاينىڭ ئۆزىگە پەۋقۇلئاددە يۇقىرى. مانا مۇشۇ سەۋەبتىن ئۇلارنىڭكى ئەمدى بىر قانچە كۈن ئەمدى ئاياللاردىن ئايرىلىپ قالسا بولالمايدىغاندەك ئاشۇنداق دەرىجىگە كېلىدىغان گەپ. مانا ئاشۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مانا، نېمىلەر، ساھابىلەر نېمە دېگەن؟ بىز تاختا قىلىۋاتساق بولمامدۇ؟ نەختەسى دېگەن گەپ ئىختىسار، نەختەسى دېگەن خۇسى. خۇسى دېگەن، ئەر كىشىنىڭكى تاشقى بۆرەكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ خۇسيەتۇن دەيدۇ. يەنى بۆرەكنىڭكى ئۆزى سۇغۇرۇپ ئېلىپ، مانا ئۇ ئەر كىشىنىڭكى شەھۋەت دەستگاھىنى شۇ كېسىۋالىدىغان گەپ. كېسىۋاتقاندىن كېيىن مۇشۇنداقچۇ قىلساق بولمامدۇ؟ دەپ مۇشۇنداقچۇ دېدۇق. دېگەندىكى شۇڭا بۇ گەپتىكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى بۇ يەردە؟ ئاڭلىدى. ئاڭلىغاندىكى شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنى بۇ ئىشتىنچۇ توستى. ئۇنداقچۇ ئىشچۇ قىلماڭلار دەپ نېمە قىلدى ئۇنى؟ توستى. چۈنكى ئىسلام دىنىمىزدا مانا ئەر كىشىلەرنىڭكى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاللا ياراتقان ئاشۇ ئەزانىڭكى ئەينەن شۇ پېتىمچۇ قىلىشىنى قالدۇرۇشقا بۇيرۇيدۇ. ئەمما ئۇنى ئۆزگەرتىپ، مانا ئۇنى ئۆزگەرتىپ، مەسىلەن، ئەرلەرنىڭكى ئەرلىكىنى ئۆزگەرتىپ باشقا نەرسىگە، ئاياللارنىڭكى ئاياللىقىنى ئۆزگەرتىپ باشقا نەرسە قىلىشقا قەتئىي نېمە ئەمەس ئۇ، دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ شەيتاننىڭ نېمىسى ئۇ؟ قىلىقى. بۇ شەيتاننىڭ قىلىقى. شۇنىڭ بىلەن رۇخسەت بەردى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە بۇنىڭدىن كېيىن، يەنى بۇنىڭدىن كېيىن ناھايىتى بەك يەنە ئاشۇ ئۇرۇش بولۇپ، ئاشۇنداق ۋاقىت ئۇزىراپ، ئاشۇنداق كەتكەندىن كېيىن، شۇنىڭ رۇخسەت بەردىكى، بىز ئاغايمىز، بىز ئايالنى بىر كىيىمنىڭ باراۋىرىگە. يەنى بىر ئايالنى ئېلىشقىمۇ رۇخسەت بەردى. يەنى بىز ھازىر ئۇرۇش چىققان ۋاقتىمىزدا ناھايىتى ۋاقىت ئۇزىراپ كەتتى، ئۇزىراپ كەتكەندىن كېيىن، ئۇ ئادەمدە ئىسسىق بەلباغ، ناھايىتى قۇۋۋەت ھەم ئەر كىشىنىڭكى تازا نېمە ۋاقتى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ نەرسە قانداقكى، مانا ئادەمنى تەرەت قىستاپ كەتكەن ۋاقتىدا ئۆزىدە چىقمىسا بولمىغاندەك، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى چىقمىسا بولمايدىغان گەپ. چىقمىسا ھەممە ئادەمنىڭكى پۈتۈن مۇشۇ ئەقىل ھوشىنى تۇتۇۋېلىپ، شۇنىڭ بىلەن شۇنىڭكى شەھۋىتىدە ئاندىن كېيىن قالغان نەرسىنى ئۇنتۇلۇپ قېلىپ، ئەنە ھارام نەرسىنى قىلىپ قالغان گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى بىردىنبىر دارىسى نېمە؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلەر نېمە قىلىڭلار؟ مانا بۇ ئاياللار بىلەن بىر كىيىم. بۇ يەردە بىر كىيىم دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئىتتىپاققا كەلگەن گەپ. يەنى كىيىمدەك بىر نەرسە كېرەكنى بېرىش ئارقىلىق شۇ يەردىكى ئاياللار بولۇپ قالغان بولسا، ئۇلار بىلەن نىكاھ قىلىپ مۇشۇنداق قىلساڭلارچۇ بولىدۇ دەپ، مانا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەردى. رۇخسەت بېرىپ، ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تۇھەررىمۇ تەييىباتى ما ئەھەللەللاھۇ لەكۇم دېگەن ئايەت ئوقۇدى. ھەي مۇئمىنلار، ئاللا تائالا سىلىگە ھالال قىلىپ بەرگەن نەرسە كېرەكنىكى، ھالال قىلىپ بەرگەن ئەڭ ياخشى كېرەكنى ھارامچۇ قىلماڭلار. ئۇ ھالال قىلىپ بەرگەن نەرسە نېمە؟ ئەر، نېمە بولدى؟ ئەر بىلەن ئايال، ئايال بىلەن شۇ، نېمە؟ مەن ئەر بىلەن. بۇ دا بىر ئۆتىدىغان گەپ. بۇ سىلى ئۈچۈن نېمە؟ پاكىز. بىر ئەر، بىر ئايال ئۈچۈن بولۇشنىڭ ئۆزى تايىپنىڭكى نېمىسىدىن ئەڭ ياخشى، مەنپەئەتلىك ھەم ناھايىتى تاتلىق ئاشتاق نېمىنىكى، نەرسىنىڭكى قاتارىدىن. ئۇنداق بولغاندىكىن سىلى بۇنى قەتئىي قىلمايمىز دەپ، ئاختا قىلىشلارنىڭكى ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ ھارام قىلىپ، بۇنىڭدىن كېيىن ئۇ ئايال بىلەن ھېچقانداق بىر ئىشنى قىلمايمىز دەپ، ئەر كىشىنىڭكى شەھۋەتنى ئۆزىدە كېسىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. دەپ، ئاللا تائالانىڭكى بۇ سۆزنى ئوقۇش ئارقىلىق، ئاندىن كېيىن، مانا ئۇرۇش بارغاندىن كېيىن، شۇ ئۇرۇش ۋاقتىمىزدا، ئاشتا زۆرۈر بولۇپ قالغان ۋاقتىمىزدا، ئاشتا بىر ئاياللار بىلەن بىر قانچە كۈن ياكى بىر كىيىم ياكى بولمايدۇ باشقا بىر پۇل دېگەندەك ئاشۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىگە سىلى نېمە قىلساڭ بولىدۇ، نىكاھ قىلساڭچۇ بولىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇنى نېمە قىلغان، بۇنىچۇ رۇخسەتچۇ بەرگەن. ئەمدى ئىسلام دىنىمىزدا ئاللا تائالا ياراتقان ھەر قانداق مەخلۇقاتنىڭكى ئۆزىنى ئەينەن شۇ پېتىمچۇ قىلىش كېرەك. چۈنكى بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئىنسانلارنىڭكى پۈتۈن ئېھتىياجىنىڭكى ھەممىسىگە نېمە قىلىدۇ؟ قامدايدۇ. مەيلى ئۇ نەرسىنىڭ ئۆزى رەڭ جەھەتتە، ماددا جەھەتتە، مەيلى ۋىتامىن جەھەتتە بولسۇن ياكى باشقا نەرسە كېرەك بولسۇن. مانا، ھەر قانداق نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئۇ نېمە قىلىدۇ؟ ئىنساننىڭكى يەر شارىدا ياشاشقا نېمىسىغۇ ئېھتىياجىغا يېتىدۇ. شۇنىڭغا ئاساسەن، مانا ئەرنىڭكى ئايالغا، ئايالنىڭكى ئەرگە ياكى ئاياللارنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئۆزىنى، بىر ئىش قىلىش ئارقىلىق، مانا ئەرلەرنى تارتمايدىغان ياكى ئەرلەرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئۆزىنىڭكى جىنسىي ئەزاسى كېسىش ئارقىلىق، مانا مۇشۇنداق، نېمە قىلىش ئارقىلىق، يەنى بۆرىگىنى چىقىرىش ئارقىلىق بۇنداق قىلىش قەتئىي دۇرۇس ئەمەس. مانا ھازىرقى كۈنىمىزدە، مانا ھازىرقى كۈنىمىزدە LGBT دەۋاتقان، مانا ھەر قانداق مۇشۇ قىلىقنىڭكى ئۆزى، مەسىلەن، ئەرنىڭ ئۆزى ئايالغا، ئايالنىڭ ئۆزى ئەرنىڭكى ئۆزىگە ئۆزگەرتىشنىڭ ئۆزى تۈپتىن ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ ھارام. بۇنداق قىلىشى تەبىئىي قەتئىي نېمە ئەمەس ئۇ. ئىنساننىڭكى ئاللا شۇ ئەرنى ئەر، ئايالنى ئايال دەپ ياراتقان بولغاندىكىن، شۇ پېتىمچۇ قىلىش كېرەك. ئەمما ئۇنىڭدا تەبىئىي بىر تۇغۇلما ياكى كېيىن بىر ئاپەت بولىدۇ، كېسەل، ئۇ باشقا ئىش. ئەگەر ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، بۇ ئېغىر دەرىجىدە گۇمان بولۇپ، نېمە، ئېغىر دەرىجىدە گۇناھ بولۇپ، بۇنىڭكى ئەڭ يۇقىرىسى، ئەڭ يۇقىرىسى نېمە بولىدۇ؟ مانا ئۇلۇ، ئىنسانىيەتنىڭكى ئەسلى تەرەققىي قىلىۋاتقان بىر نەرسە كېرەكلىكى ئۆزىنى بۇنى يوق قىلىش بولىدۇ. ئاخىرى ئاندىن ئىنسان ئۆزىنى ئۆزى يوق قىلغان گەپ بۇ قىيامەت دېگەنچە مۇشۇ. بۇنداق قىلىشنىڭكى ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى يەنە بىرسى، بۇ يەردە نىكاھنىڭكى ئۆزى، بۇ قانچە؟ ئۈچ. يەنى نىكاھنىڭكى ئۆزى. بىرسى، بىز ھازىر مۇسۇلمان بولۇپ، مانا مۇشۇنداق قىلىۋاتقان ئەھلى سۈننە ۋەل جامائە، ھەم قالغان ئىنسان مۇشۇنداق قىلىدۇ. مانا بۇ نىكاھنىڭكى ئۆزى ئەبەدۇل ئەبەد، مانا ئەر ئايال بولۇش ئېتىبارىدا قىلىنغان نىكاھ. نورمال ھازىر قىلىۋاتقان. مانا ئەر ما داۋاملىق مۇشۇ ئايال بىلەن، ئايال ما داۋاملىق ئېرىم بىلەن بىللە ئۆتىمەن دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ مانا ئەبەدۇل ئەبەد ئۆتۈش، بۇ نىكاھ دېگەن گەپ مۇتلەق بۇ، بۇنىڭغىچۇ نېمە بولىدۇ؟ بۇنىڭغىچۇ، بۇنى ئۇقتۇرىدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن، بۇنىڭغا ئاساسەن، ھەر قانداق نىكاھنى مەن ئالدىم، تەگدىم دېگەن مۇشۇنچۇ قىلىدىغان گەپ. ئەمدى يەنە بىر نىكاھ بار. ئۇ نىكاھنىڭكى ئۆزى ھەم جاھىلىيەت دەۋرىدە، كاپىرنىڭ دەۋرىدە، ھازىرقى دەۋرنىڭكىدەك ناھايىتى جىق. ئەمدى يەنە بىر نىكاھ بار، نىكاھى مۇۋەققەت، يەنە بىرسى نىكاھى مۇتئە دەيدىغان. بۇ نىكاھنىڭ ئۆزى، بۇ ھازىر بۇ ئايەتتىن ۋە ھەدىستىن شۇ چىقىپ قالىدۇ. ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ كۆز قارىشى شۇكەن. بۇ نىكاھنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىپتىدائىي ئىسلام ۋاقتىنىڭ ئۆزىدە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتىدا ئەھۋال زۆرۈرەت بولغاندىن كېيىن، بولۇپمۇ سەپەرنىڭكى ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭكى ئۆزى نېمە قىلغان، ئۇنى ھالالچۇ قىلغان. بۇ ئايەتتە شۇ ۋە بۇ ھەدىستە شۇ. يەنى ئايالنى بىر كىيىمگە ئېلىشقا دېگەن نىكاھى مۇتئە. يەنى نىكاھى مۇتئە دېگەن، نىكاھى مۇۋەققەت دېگەن ئىككى. بىرسى نىكاھى مۇۋەققەت، يەنى ۋاقىتلىق. مەن سىزدىن 5 كۈنلۈك، 10 كۈنلۈك ئالىمەن دەپ ئالىدىغان گەپ. بۇنىڭ قارشىلىقىغا ئاندىن كېيىن بۇ ئىككى تەرەپ دېيىشىپ، ئاندىن كېيىن مانچە پۇل، ئانچە پۇلچۇ دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ نىكاھى مۇۋەققەت، يەنى ۋاقىتلىق ئالىمەن دېگەن گەپ بولىدۇ. يەنە بىرسى نىكاھى مۇتئە. مۇتئە دېگەن گەپ، مەن سىلىدىن مەنپەئەت ئالاي. ھازىر مەن سەپەر قىلىپ قالدىم، بالا-ۋاقام ئۆيدە قېلىپ قالدى. ھازىر ما يەردە قالسام، ھارام نەرسىگە بولۇپ قالغۇدەك، ھارام نەرسىگە مەن گىرىپتار بولۇپ قېلىپ قالغۇدەكمەن دېگەن. مانا مۇشۇ نەرسىنى ئاساس قىلىش ئارقىلىق قىلىنغان نېمە ئۇ؟ نىكاھ. بۇ نىكاھدا مەن سىزدىن بىر قېتىم يا ئىككى قېتىم مۇشۇنداق مەنپەئەت ئېلىپ، ئۆزۈمنىڭ نەپسىنى بېسىۋالاي. بۇنىڭغا قارىتا پۇل بېرىمەن دەيدۇ. پۇل بېرىپ، مۇشۇنداق قىلىۋالاي دېگەندىن كېيىن، ھا ماقۇل دەپ قىلغان بۇ نىكاھنىڭكى ئۆزى نىكاھى مۇتئەكى، مۇتئە نېمە؟ ئەرنىڭكى ئايالدىن مەنپەئەت ئېلىش. مانا ھۇزۇر ھالاۋەت ئېلىش ئارقىلىق قىلىنغان نىكاھنىڭكى ئۆزى نېمە دەيمىز؟ ئۇنى نىكاھ مۇتئە دەيمىز. مانا بۇ نىكاھ مۇتئەنىڭ ئۆزى بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىپتىدائىي ئىسلامنىڭ ئۆزىدە ئاشۇنداق بۇنى ۋاقىتلىق مەلۇم مۇددەت ئۇنى دۇرۇس قىلغان بولسىمۇ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى قەتئىي نېمە قىلغان؟ بۇنى ھارامچۇ قىلغان. مانا بۇ ھارام قىلدى دېگەنلىككە پۈتۈن ئۆلىمالىرىمىزنىڭكى ھەممىسى ۋە شۇنىڭدەك پۈتۈن ئىسلام دۇنياسىدىكى مۇسۇلمانلارنىڭ ھەممىسى بۇنىڭ نېمە؟ بىر ئىتتىپاق. بۇنىڭ نېمە؟ بىر ئىتتىپاق. ئەمما ئۇنى ئۇنداق قىلىمەن دەپ ئاشۇنداق قىلىپ قالغان ۋاقتىمىزدا بۇ نىكاھ مۇتئە، يەنى ھارامغىچۇ ئوخشاپ قالىدۇ. ئەسلى نىكاھ قىلىشتا، مانا، ئەر بىلەن ئايالنىڭكى ئاساس مەقسەت نېمە؟ ئىككى تەرەپنىڭ ئۆزى بىر-بىرسى بىلەن، مانا، مېھىر-مۇھەببەت، داۋاملىق ئىككىسى بۇ ھاياتنى داۋاملاشتۇرۇش. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇنىڭكى ئاساس مەقسىتىنىڭكى ئۆزى، يەر شارىنىڭكى ئۆزىدە، مانا، ئۆزى ۋاقتىنچە ھازىر كەلدى، ئۇنىڭدىكى بىر نەسىل قالدۇرۇش، ۋارىس قالدۇرۇش. بۇنداق بولغاندىن كېيىن، ئەگەر ئۇنداق بىر نىكاھ قىلىپ قالغان بولسا، مانا، ئەر بىلەن ئايالنىڭكى ئاساس، مانا، يارىتىلىش ۋە نىكاھ قىلىشتىن ئىبارەت بولغان بۇ مەقسەتكە نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز بۇنداق بىر نىكاھ مۇتئە ياكى نىكاھ مۇۋەققەت دەۋاتقان، مانا، بۇنداق بىر نىكاھنىڭكى ئۆزى نېمە قىلغان، ئۇنى ھارامچۇ قىلغان. بۇ بىر بابتۇر. إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. مانا بۇ ئاللا تائالانىڭكى إنما الخمر والميسر. جەزمەن گەپ مۇشۇ. بۇنىڭدا باشقا گەپ يوق. ئۇ نېمە گەپ ئۇ؟ بۇنىڭدا باشقا گەپ يوق. جەزمەن بىلىپ قېلىڭلاركى، گەپ مۇشۇ كەسكىن گەپ. ئۇ قاۋۇ؟ ھاراق، قىمار، مانا، ئەنساب، بۇت. ياكى بولمايدۇ، ھەر قانداق بىر ئادەم ماددىي بىر نەرسە كېرەكنى يا باشقا بىر نەرسە كېرەكنى تىكلەش ئارقىلىق، مانا ئۆزىنىڭكى ئۆيىنىڭكى ئالدىغا يا بىر يەرگە مۇشۇنداق تىكلەنگەن بۇت ياكى ھەر قانداق بىر نەرسەنىڭكى ئۆزى، شۇنىڭدەك نېمە؟ ئەزلام. شۇنىڭدەك پال. يەنى ئەزلام دېگەن گەپ، يەنى ھەر قانداق بىر بۇ ھېلىقى ياغاچ، مانا بۇ نەيزىنىڭكى ئوقىدەك قىلىنغان بىر ياغاچ بار. شۇ ياغاچقا ئائىت بولغان ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، مانا مېنىڭكى ئىشىم بولامدىكەن، بولمامدىكەن، دۇرۇسلامدىكەن، دېمەمدىكەن دەيدىغان، مانا ھەر قانداق نېمە نەرسە. ھەر قانداق نېمە نەرسە ياغاچتىن ئىبارەت. ھازىر نېمە؟ ئۇنىڭكى تۈرى ناھايىتى جىق. ھازىرقى دەۋرنىڭ ياغاچنى، ئۇ دەۋرنىڭ ئۆزى كېيىن كېلىدۇ ئەنە. بۇنداق نەرسە. بۇلارنىڭكى ھەممىسى دەيدۇ، ئاللا تائالا نىجىس. پاسكىنا. پاسكىنا بولۇپ، نېمە پاسكىنا، نېمىدە پاسكىنا بۇ؟ شەيتاننىڭ قىلىقلىرى. ھەممىسى ھاراق ئىچىدىگەن، قىمار ئويناغان، شۇنداق بۇتقا تازىم قىلغان، ھەم پال سالغان. مانا پال سېلىش ئارقىلىق ئۇنىڭكى ئاشۇنداق بولامدۇ، مانداق بولامدۇ دەۋاتقان، مانا قارا كىتاب، داخان، شۇنىڭدەك مانا خۇراپىي نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى. زامانىمىزدىكى ھازىرقى، مەسىلەن، يۇلدۇز، يۇلدۇزغا باقتۇردى، ئانداق قىلدى، مانداق قىلدى دەيدىغان، مانا بۇنىڭكى، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى بەختىنى سىناپ باقىدىغان دەيدىغان ئاشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ھەممىسى شەيتاننىڭ كۈشكۈرتۈشى بىلەن قىلغان نېمە ئۇ ئىش. بۇ ئىشنىڭكى ھەممىسى شەيتانىي قىلىق. بۇ نېمە؟ ئىسلام دىنىمىز نېمە؟ بۇ ھارام دەيدۇ. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ مانا باب بۇ. بۇ ئايەتنى مانا ساھابىلەر ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلەر قانداق چۈشەنگەن دەيدۇ ئەمدى. ئەمدى خەمر دېگەن نېمە؟ بۇ ئايەتتە خەمر دېگەن گەپ ياپتى ئەسلى لۇغەت مەنىسى. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ خەمر دەيدۇ. خەمر دېگەن ئەسلىدە خىمار دېگەن گەپنىڭكى ئۆزى مانا ئاياللارنىڭكى مۇشۇ بېشىنى ياپىدىغان ياغلىقنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە نېمە دەيدۇ ئۇنى؟ خىمار دەيدۇ. بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى نېمە ئۇ؟ يېپىپ بېرىش. يەنى بۇ يەردىكى بۇ ھاراقنىڭكى ئۆزى، ئەسلى بۇ ماددىدا ئاللا تائالا ئەڭ قىممەتلىك قىلىپ ياراتقان ئىنساننىڭ ۋۇجۇدىدا بىر ئەڭ مۇھىم نەرسە بار، ئەقىل. ئەقىلنى ئىشلەپ، ئۇنى ئىشلىتىشنى ياپىدىغان، توسىدىغان بىر نەرسە كېرەك بار، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھاراق دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھاراق دېگەن گەپنىڭ ئۆزى مەيلى ئەرەب تىلىدا ھازىر قۇرئاندا ھاراق دەپ ئالدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى ئارقىلىق ھەر قانداق مەست قىلىدىغان، ھەر قانداق ئەقىلدىكى ئۆزى، ئۆزىنىڭكى ئەسلى نېمىسىنى ئىشلىتىدىغان، توسىدىغان نەرسە كېرەكنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ ھاراق بولىدۇ. مەيلى سىز ئۇنىڭكى ئىسمىنى نېمە دېۋېلىڭ. مەيلى ئۇ نەرسە كېرەكنىڭكى ئىسمىنى مەيلى قانداق نەرسە قويۇۋېلىڭ. مەيلى سۇلۇق نەرسە بولسۇن، ياكى ماددىي نەرسە بولسۇن، ياكى ئاق نەرسە بولسۇن. ھەر قانداق نەرسە كېرەكنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇ ھارام. ھارام. مەيلى ئۇنى ۋىسكى دەڭ، ياكى بىر نېمە دەڭ، ياكى ئاق دەڭ، ياكى بەڭ دەڭ، ياكى تاماكا دەڭ. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭكى زامانىمىزدىكى ھازىر ئىشلىتىۋاتقان مانا نېمە بار؟ باشقا مانا ئىنساننىڭ ئەقلىنى مانا بۇلغايدىغان، ھوشسىزلاندۇرىدىغان ھەر قانداق نەرسە بار. شۇ نەرسە كېرەكنىڭكى ھەممىسى مانا ھاراقنىڭكى مەست قىلىدىغان ئەرنىڭ دائىرىسىگە كىرىدۇ. پۈتۈنلەي نېمە ئۇ؟ ھەممىسى نېمە ئۇ؟ ھارام. ھەممىسى نېمە ئۇ؟ ھارام. مەسىلەن، بەڭ دەيلى، نەشە دەيلى، تاماكا دەيلى، ئاق دەيلى، كوكائىن دەيلى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسە كېرەكنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. بۇ ھاراقنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە چوك كىرىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن مەيسىر. مەيسىر دېگەن نېمە؟ قىمار. قىمار. قىمار دېگەن نېمە؟ مانا قىمار دېگەن گەپ، يەنى قىمارنىڭكى تۈرى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئوشۇق ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھەر خىل نەرسىلەر، شۇنىڭدەك كۈنىمىزدىكى ماجان، ئۇنىڭدىن باشقا ھاراقنىڭ ھەر خىل شەكىللەر بار. قارت دەيمىز. مۇشۇ نەرسە كېرەكنىڭكى ھەممىسى بىر ئادەم ئۇنىڭغا ھېچقانداق كۈچ چىقارماي، ئۇنىڭغا ھىيلە ئىشلىتىش ئارقىلىق قىلىنىدىغان ۋە ئۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، ئۆزى مانداق قىلسا مانداق قىلىدۇ دەيدىغان ئاشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ھەممىسى ھاراقنى نېمىنىڭكى قىمارنىڭ دائىرىسىنىڭ ئىچىگە چۈشۈپ كىرىدۇ. بۇ نەرسە كېرەكنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ھارام. بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە؟ ھارام. يەنە بىرسى ئەنساب. ئەنساب تۆۋەندە كېلىدۇ. ئەنساب دېگەن گەپ نۇسۇب، بۇندىكى جەمئىيسى ئەنساب بولىدۇ، نەسەبەت تىكلىدى دېگەن گەپ. يەنى ھەر قانداق تىكلەنگەن نەرسە. تىكلەنگەن نەرسە نېمە؟ ئەسلى بۇ ئەرەبنىڭكى ئادىتىدە، ئۇلار ئۆزىگە، ئۆزىنىڭكى نېمە قىلىش ئۈچۈن، ئۆزىنىڭكى ئۆيىنىڭ ئالدىدا ياكى ئۇ يەر بۇ يەردە، ئەمما شۇنداق بىر نەرسىنى تىكلەپ قويۇپ، ئۇنىڭدىكى يوغان تاش ياكى دەرەخ، ۋاي نەچچە يىل بولۇپ كەتتى، ئانداق بولۇپ كەتتى، ۋاي دەرەخ دېگەن مانداق، تاغ دېگەن يوغان تاش دېگەن مانداق، كۆردۈڭلىمۇ دەپ ئولتۇرۇپ، ئۇنى ئاپىرىپ، ئۇنى ئىلاھ دەپ، ئاندىن كېيىن بۇنى تازىم قىلىپ، ئاندىن قۇربانلىق قىلسا ئاپىرىپ، قوينى ئۆلتۈرۈپ، ئۇ يەردە قان قىلىپ، قىپقىزىل قىلغان بىر ئادەت باركەن. ھە، بۇنىمۇچۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، تىكلەندى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ مانا، ھازىر مانا بۇتپەرەسلەر ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇشۇ يەرلىك دىنىدىكى مۇشۇ ئافرىقىنىڭ نېمىسىگە ئۆزىنىڭ ئۆيى ۋە ئۇ يەر بۇ يەرگە تىكىلىۋالغان ھىندىستاندىكى مۇشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى، ئۆزى قول ياساپ، ھەممىسى ئەنسابنىڭ ئىچىگە كىرىدۇ. بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئۆيدە تۇتۇپ، ئۇنى تازىم قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام دېگەن گەپ. يەنە بىرسى ئەزلام. ئەزلام دېگەن زەلەم دەيدۇ، قەدەھ دەيدۇ. قەدەھ دېگەن بۇ ھېلىقى ئەسلىدە، بۇ ھېلىقى، بۇ ئوقيانىڭكى بىر ئوقىنىڭكى بىر خىل ھالىتى. يەنى ئوقيانىڭكى ئۆزى باشتا ياسايدۇ، ئۇنىڭدىن كېيىن، ئۇنى ئىنچىكە قىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن ھەر بىرسى بىر ئىسىم بار. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدىكەن؟ زەلەم. زەلەم دېگەن گەپ، يەنى بۇ يەردە زەلەم دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئوقيانىڭكى ياغىچى دېگەن گەپ. بۇ ياغاچنىڭكى ئۆزىدە بۇرۇنقى ئادەتنىڭ ئۆزىدە بىرسىدە، ئەمەرە رەببى، يەنە بىرسىنىڭكى ئۆزىدە مانا نەھا، نەھانى رەببى، يەنە بىرسىنىڭ ئۆزىدە پەرەغە دەيدىغان مۇشۇنداق بىر نېمە باركەن. ئۈچ دانە نەرسىنى قويۇش ئارقىلىق بىر قاچىنىڭ ئىچىگە قويۇپ، شۇنىڭ بىلەن بۇنى يېزىپ قالىدىكەن، شۇ تورۇڭ تورۇڭ قىلىپ ئاپىرىپ شۇنداقلا ئالىدىكەن. ئالغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى قولىغا، مانا مېنىڭكى رەببىم مېنى بۇيرۇدى دېگەن چىقىپ قالسا، ھە، مەن قىلماقچى بولغان ئىشنى مەن قىلسام بولىدىكەن. يا تىجارەت قىلىمەن، يا سەپەر قىلىمەن، يا پالان قېينىم بىلەن توي قىلسام بولىدىكەن، يا ئىشنى قىلسام بولىدىكەن دەپ شۇنىڭغا ئەگىشىپ تۇرۇپچۇ قىلغان گەپ. ئەگەر ئۇنىڭدا توستى دەيدىغان بولسا، ۋاي، بولمايدىكەن ئەمەسمۇ؟ ما مېنىڭكى مۇنداق بولۇپ قالدى. ما توستى دەپ چىقىۋاتىدۇ، ما ئىشلەم توي قىلسام بولمايدىكەن بۇنىڭ بىلەن، ياكى تىجارەت قىلسام بولماي، سەپەر قىلسام بولمايدىكەن دېگەن دەپ، ئۆزىنىڭكى قىلماقچى بولغان ئىشنى ئانىغا باغلاپ قىلغان ئىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ زەلەم، ئەزلام بولىدۇ ئەمدى. بۇ نەرسىمۇ نېمە ئۇ؟ ھارام. شۇنىڭدەك كۈنىمىزدىكى مۇشۇنىڭكى ئۆز ئىچىگە ئالغان ھەر قانداق مانا ياغاچ، ھەر قانداق مانا قەغەز، كارت، مانا تاش ياكى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئىچىۋاتقان، ئۇنىڭدىن باشقا نېمىلەر بار؟ مانا مۇشۇ قەھۋەلەر بار. قەھۋىنى ئىچىش ئارقىلىق ئۆزى مۇنداق بار، ئىستىكاننىڭ ئىچىدە ئاشۇنداق بىر نەرسە مۇنداق قىلىپ قالسا، ۋاي، ئانداق بولدى، مانا مۇنداق بولدىكەن، ئانداق بولدىكەن دەپ، ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مانا مۇشۇنداق نەرسە بار. بۇ ئىسلام دىنىمىزنىڭ خۇراپى، بۇ پۈتۈنلەي نېمە ئۇ؟ ھارام. ئۇنداقچۇ قىلساڭچۇ بولمايدۇ دېگەن گەپ. ئەمدى دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، ئەل ئەزلام دېگەن نېمە دەيدۇ؟ ئەل ئەزلام دېگەن ئەل قىداھ. يەنى نېمە ئۇ؟ بىر ياغاچ. يەنى بۇ مۇشۇ ئوقيانىڭكى بىر ياغىچىغا ئوخشايدىغان بىر ياغاچ. بۇلار مېنى قىسمەتنى تەلەپ قىلىدىلەر، ئۇلار شۇ ياغاچ بىلەن ئىشلاردا ئۆزىنىڭ قىسمىتىنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. يەنى قىسمىتىنى. ھە، ئاش ياغاچنى ھازىر دېگىنىمىزدەك، مانا ئاش ياغاچ بولۇپ، ئۇنى ئاندىن كېيىن مېنىڭ قىسمىتىم، ما ئىشتا بولغان مېنىڭكى، مېنى بولۇش بولماسلىق ئىسىمنىڭكى تەقسىماتىم قانداقتۇ؟ مۇشۇنىڭغا قاراپ بەلگىلەي دەپ ئاشتاق قىلىدىغان نېمە ئۇ نەرسىنى، ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەزلام دەيمىز دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەقتەسىمۇن دېگەن گەپ قەسەمە يەقسىمۇدىن چىققان، ئىپتەئەلە بابىدىن چىققان نېمە ئۇ؟ پېئىل. ئۇنداق بولغاندىن كېيىن قەسەمە دېگەن گەپ، يەنى مېنىڭكى مۇشۇ ئىشىمنىڭكى بولدى، بولمايدۇ دېگەنلىكىنى بۆلۈپ تەقسىم قىلىپ بېرىدىغان مۇشۇ ئىش، شۇنى مەن مۇشۇ ئارقىلىق شۇ بىلىمەن دېگەن شۇ گەپ دەيدۇ ئەمدى. نۇسۇب دېگەن ئەنسابتۇر. ۋە نۇسۇب ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەنساب. نۇسۇبۇن، ئەنسابۇن، يەنى تىكلەنگەن نېمىلەر؟ بۇتلار، نەرسە-كېرەكلەر. مانا قانداق قىلدى؟ بۇ غۇزايتلار، ئۇ ئەرەب جاھىللىرى، ئەرەب جاھىلىيەت دەۋرىدىكى ئەرەبلەر، مانا تىكلەنگەن نەرسە-كېرەكنىڭكى تاش ياكى ياغاچ ياكى بولمايدۇ باشقا بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىگە ئانىغا، مانا ئاشۇ ھايۋانلىرىنى بوغۇزلاپ، مانا مېنىڭكى مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلدىم؟ مەن مەسىلەن، ما ئىشنى قىلغان بولسام، مەن سەپىرىم، سەپەر تىنچ-ئامان يېنىپ كەلسەم، مەن يېنىپ كەلسەم. ياكى بولمايدۇ، مەن تىنچ-ئامان ساقىيىپ قالسام. يا ئۇنداق قىلىپ قالسام، يا مۇنداق قىلىپ قالسام، بۇنىڭغا قارىتا مەن بىر دانە تۆگە ياكى قوي يا كالا بوغۇزلايمەن دەپ ئاپىرىپ، تاشنى ناھايىتى بەك تىكلەپ قويغان ئەسكەرلەرنى ئاپىرىپ، بۇنى بوغۇزلاپ، قان قىلىپ، قىپقىزىل قىلىپ قىلىدىغان گەپ. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەنساب. شۇ دەيدۇ، دەيدۇ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى باشقىسى ئەززەلەم دېگەن نېمە؟ ئەززەلەم دېگەن ئەل-قىدىھ. مانا بۇ ئوق يانىكى بىر يادۇركى، يەنى ئوق يادۇركى، ئۇنىڭغا نېمە يوق؟ تۈك يوق. تۈك يوق ھالىتىدىكى ئاشۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن؟ ئۇنى ئەرەبچىدە قىدىھ دەيدىكەن. ئەمما سەھمى دېگەن نېمە؟ مانا ئۇنى ياغاچنى ئەكىرىپ، ئۇنى ياساپ، ئۇنىڭدىكى ئۇنىڭغا رەسمىي تۆت بۇرجەك قىلىپ، تۈپتۈز قىلىپ، ئۇنىڭ تۈمىنى بەكىتىپ، ئۇچىغا. ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن، رەسمىي ئېتىش ھالىتىگە كەلگەندىن كېيىن، ئۇ ئوقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ سەھمى دەيدۇ. سەھمى شۇ دەيدۇ. ماۋۇ، ئۇ ئوق، ئۇ ئوقنىڭكى ئۆزى، مانا ئوق بولۇپ، ئۇنىڭغا تېخى ھېلىقى ئاتىدىغان، ھېلىقى تۈك بىر نەرسە بەكەتمەي تۇرۇپ، ھېلىقى تۈمى بىر نەرسە بەكەتمىگەن ۋاقىتتىكى ئۆزىدىكى، خام ۋاقىتتىكى ئۆزىدىكى نېمە دەيدىكەن ئۇنى؟ قىدىھ دەيدىكەن. بۇ زەلەم دېگەن ئەزلامنىڭكى مۇپرىدىدۇر. ئەزلام دېگەن نېمە؟ جەمئىي دەيدۇ. ئەمدى ئىستىسقام. ۋە ئىستىقسام دېگەن نېمە؟ ئىستىقسام دېگەن شۇكى مانا قىلىنىدۇ، يەنى ئايلاندۇرىدۇ ئۇ ئادەم قاچىنى. نېمە قىلىدۇ؟ ئايلاندۇرىدۇ. يەنى قاچىنى بىرسىدە يېزىلىپ، بىرسىدە مېنىڭ رەببىم بۇيرۇدى، يەنە بىرسىدە مېنىڭ رەببىم توستى، يەنە بىرسىدە فەراھ، يەنى بوش دەيدىغان نېمە بار. بۇنىڭغا قارىتا ئاندىكى بۇ گەپنىڭ ئۆزى ياغاچنىڭ ئىچىنى، شۇ ئۈچ تال ياغاچنى ئېلىپ، ئاشۇ ئوقتەك، ئۇنى ئاپىرىپ، ئاشۇ قاچىنىڭ ئىچىگە قويۇپ، ئايلاندۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. ئەگەر بۇ قاچىنىڭ ئۆزى ئۇ ئادەمنى توسسا، يەنى قاچىنىڭ ئۆزى چىققان نەرسىنىڭ ئۆزىدە مۇنداق قولىغا ئېلىپ چىققان ۋاقتىدا توستى دېگەن گەپ چىققان بولسا، ئۇ ئادەم قىلماقچى بولغان ئىشتىن توسۇلىدۇ دەيدۇ. ئۇ ئەگەر ئۇ ياغاچنىڭكى ئۆزى، ئوقنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە بۇيرۇدى دېگەن ئوق چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلىدۇ ئۇ بۇيرۇغان نەرسە. ھە، قىلسام بولىدىكەن، تىجارەت قىلسام بولىدىكەن، بۇ خوتۇن بىلەن توي قىلسام بولىدىكەن، يا ئايال كىشى مانىڭ بىلەن تەگسەم بولىدىكەن، بۇ ئوبدانكەن، ئوبدان بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. ۋە جەزمەن ئاندىن كېيىن بۇ ئىش ئەمدى. ۋە جەزمەن بەلگە قىلىدىلەر ئۇلار ھېلىقى ئوققا بىر نەچچە بەلگىلەرنىچۇ قىلىدۇ. يەنى ھازىر دېگەندەك بۇيرۇدى يا قىلدى، ياكى پەراھ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ دانە بولۇپ، ئەگەر ئۇنىڭ بوش چىقىپ قالسا، ھە، يەنە بىر قاتار قىلىمەن دەپ ئىككىنچى قاتار قىلغان گەپكەن. ھە، بۇنى شۇ دەيدۇ. بۇلار بىر نەچچە ئالامەتنى چوق شۇ ئوققا ئۆزىنىڭ يۈزىگە شۇ ئالامەتنى قىلىدۇ. مانا بىر نەچچە نېمىلەر بىلەن، بىر نەچچە زۇرۇپ، بىر نەچچە ئىشلار بىلەنكى مانا ئۆزىنىڭ قىسمىتىنى تەلەپ قىلدۇlar ئۇلار شۇ ئىش بىلەن. شۇ ئىشنىڭكى ئۆزىدە قىسمىتى تەلەپ قىلىپ، ھە، مېنىڭ ئىشىم مانا بولامدىكەن، بولمامدىكەن دېگەن گەپنى قىلىش ئارقىلىق بۇ ئىشنى شۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن نېمە بولىدۇ بۇلار؟ ئاندىن كېيىن بۇنىڭغا قاراپ پال سېلىپ، ئاندىن مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئاندىن كېيىن ۋە پەئەلتۇ مىنھۇ دېگەن گەپ قەسەمتۇ دەپچۇ ئاتىلىدۇ. ۋاي، مەن نېمە دەيدىغان گەپكەن، ئاشۇنى پال سېلىپ، ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن پەئەلتۇ مىنھۇ، يەنى ئۇنىڭدىن مەن قىلدىم. قىلىپ بولغان بولسا، قىلدىم دېگەندىن كېيىن نېمە دەيدۇ؟ قەسەمتۇ. مەن پال سالدىم. تەقسىماتىمنى شۇ ما يەرگە سېلىپ قويدۇم. ھە، تەقسىمات، يەنى پال سالسام، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا، بۇ ئىش يا بولدى، بولمايدۇ چىقتى، ئانداق مانداق چىقتى دەيدۇ. بۇ نېمە دەيدىكەن ئۇنى؟ قەسەمتۇ دەپ قويىدىكەن. قۇسۇم دېگەن شۇ قەسەمتۇ دېگەن گەپنىڭكى نېمىسى ئۇ؟ مەسدىرى. قەسەمتۇ، مانا، قەسەمە يەقسىمۇ قەسەمتۇ، يەنى قۇسۇم دەپ كېلىدۇ. قەسمۇ دەپ كەلسە پارچىلىدى دېگەن گەپ، بۆلدى دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى مەسدىرى پەئۇل ۋەزنى كەلگەن ۋاقتىدا، مانا بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاش قىلماقچى بولغان ئىشقا سالغان پالنىڭكى ئۆزىنى، مانا قىسمەتنى تەلەپ قىلىپ، گەپنى ئۆزى قىلىپ بولغان بولسا، بۇ نېمە قىلدى ئۇنى؟ قەسەم قىلدىم، يەنى تەقسىم، قۇسۇم قىلدىم، يەنى پال سالدىم دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بىزنىڭكى مۇشۇ ئايەتكە ئاساسەن، تۆۋەندە مەن كېلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، مانا قۇرئان ھەدىستىن باشقا ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى باشقا نەرسىدىن مانا ئۇنى تەلەپ قىلىپ ئاشتاق قىلىشنىڭكى ئۆزى ھەممىدە نېمە، ھەممىسى نېمە ئۇ؟ ھارام. شۇنىڭدەك مانا بىر ئادەمنىڭكى ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى پال سېلىش، قارت ئويناش، قارتنىڭكى ھەر خىل نېمىلىرى بار، ھازىر پالنىڭكى تۈرلىرىچۇ جىق بولۇپ كەتتى. بۇ ھەر ئەقىللىق ئىنسان ئەسلى بۇ ئىشنى قىلمايدۇ. بۇ جاھىل. ئۆزىنىڭكى قىلماقچى بولغان ئىشنىڭكى ئۆزىنى، ئۆزى ياسىغان، ئۇ ئەقىلسىز، ھېچنېمىنى بىلمەيدىغان بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىگە باغلاپ قويۇشنىڭكى ئۆزى، مانا بۇ بىر ئىنساننىڭكى، ئەقىلى بار ئىنساننىڭكى ئەقىلىغا، مەنتىققە قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ھازىرقى بولۇپمۇ دىنىي تەرەپتىن مەلۇماتى ئازلاپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بولۇپمۇ قىز ئاياللار بۇ ئىشقا ناھايىتى بەك ئەھمىيەت بېرىدۇ. قانداق قىلىدۇ؟ ۋاي، ئانداق قىلىمىز، مۇنداق قىلسا ئانداق بولىدىكەن، ئانداق قىلسا مۇنداق قىلىپ باقاي، ۋاي، مەن بىر ئىستىخارە سېلىپ باقاي دەپ، ئىستىخارىنىڭكى يولىنىمۇ ئۇقماي، ۋاي، ئانداق قىلىپ قالدى، مۇنداق قىلىپ قالدى دەپ، ئاشۇ خاتا نەرسىگە كىرىش ئارقىلىق خۇراپىي، شۇنىڭ بىلەن بۇنى ئاندىن كېيىن قالغان دىننى بەك بىلمەيدىغان ئادەملەر، مانا كۆردۈڭمۇ، ئىسلام دىنى مۇشۇنداقكەن دەپ، ئىسلام دىنىغا ھاقارەت قىلىدىغان ئىشلار چوڭ كېلىپ چىقىۋاتىدۇ ئەمدى. بۇ چوڭ كېلىپ چىقىدۇ. داخانلار، باخشىلار، مانا جادۇگەر، سېھىرگەر، ئاشۇنداق رامبالچىلارنىڭكى ھەممىسى دىن دەپ چۈشىنىپ قالىدۇ. دىن ئەمەس. دىننىڭ ئۆزى مانا قۇرئان ھەدىسى دېگەندەك، مانا ئاللا تائالا بۇنى ھارام قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى، بۇ دىن ئەمەس. بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزنىڭكى ئالدىدىكى باشقا دىنلاردىن كىرىپ قالغان. مانا ئىسلام دىنىغا كىرگەن ۋاقتىمىزدا بۇ ئىنسانلارنىڭ ئۆزى يۈز چوڭ كىرمىگەن. ھەم كۇپۇرنىڭكى قىلىقىنىڭكى ئۆزى كۇپۇر، مانا، ناھايىتى ئەۋج ئېلىپ كەتكەندىكى بۇنى دوراپ قىلىپ قالغان ئىش. بۇنىڭكى ئىسلام دىنىمىز بىلەن ھېچقانداق، مانا، يېقىندىن ياكى يىراقتىن ئالاقىسى يوق. يەنى ئالاقىسى يوقكى، يەنى قەتئىي بۇ ئىسلام بىلەن، ئىسلام ئەمەس. ئىسلام ئەمەس. ئىسلامنىڭكى نېمىسى ئۇ؟ غەيرىي بولغان نەرسە. پەقەت بىز قانداق قىلىمىز؟ بىز بۇنداق بىر ئىش قىلىپ قالساق، يا تىجارەتچى، يا سەپەر، ياكى توي قىلماقچى، يا بۇ ئىشنى مۇھىم بولغان بىر ئىشنى قىلماقچى بولساق، بۇ ئىشنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىز ئۇنى ئۇقماقچى بولساق، مانا قۇرئان ھەدىسكە ئاساسەن بىز قانداق قىلىمىز؟ بىز ماددىي دۇنيادا ياشاۋاتقان ئىنسان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بىز ماددىنىڭكى سەۋەبلىرىنى شۇ ئىزدەيمىز. سەۋەبلىرىنى ئىزدەپ، يەنى پۈتۈن ئۇنىڭغا بولغان سەۋەبلەرنىڭ ھەممىسى كۈچىمىز يەتكەنگىچە قىلىمىز. مەسىلەن، توي قىلماقچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇ ئىككىلا تەرەپ، يەنى قىز ياكى ئوغۇل، ئىككىلا تەرەپ بىر-بىرسى يۈزىگە چۈشلۈك نېمە قىلىدۇ، ئاشۇنداق تەكشۈرىدۇ. ئۇندىن سۈرۈشتە قىلىدۇ، قانداقراقتۇ، ئاتا-ئانىسى قانداقكەن، مۇنداقمىكەن دەپ. بىز زاھىرىگە قاراپ ھۆكۈم قىلغاندىكىن، بىز شۇنىڭغا قاراپ، ئەگەر مۇنداق بولغان بولسا، شۇنداق بولىدۇ. ئاندىن كېيىن بۈگۈن سەۋەبلىك قىلىپ بولغاندىن كېيىن، يا تىجارەت، يا باشقا ئىشنىڭ ئۆزىنى، ئۇنىڭدىن كېيىن ھەممىنى قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا خۇراپىي نەرسە كىرىپ مۇنداق دېدى دېمەي. مانا بۇنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىشنىڭكى خەيرىيىتىنى ئاللا تائالادىن تىلەپ، شۇڭا تەۋەككەلتۇ ئالاللا، ئى ئاللا، مەن ما ئىشنىڭكى ھەممىسىنى، مەن ھازىر مەن سەۋەبنى ھەممىنى قىلدىم. ئۆزۈمگە تۇشلۇق، مەسىلەن، تەكشۈردۈم، بۇنىڭ ئۈچۈن سۈرۈشتە قىلدىم، ئانداقكەن، مانداقكەن، ئۇنىڭكى پۈتۈن كەلگۈسىدە بولغان يامان تەرىپىنىڭ ئۆزى مەن ئامالنى قىلدىم، ئويلاپ قويدۇم. ھە، ئۇنىڭكى مەن دىققەت قىلدىم. ئانداق مېنىڭ قولۇمدا كەلگەن شۇ. بۇنىڭكى مەن ياخشى بولۇشىنى تەلەپ قىلىمەن، يا ئاللا، دەپ دۇئا قىلىپ، مانا ئۇنىڭغا قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىستىخارە نامىزى دەپ ناماز ئوقۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن تەۋەككەلتۇ دەپ، قالغان ئىشنىڭكى مانا قانداق بولۇشى مەن سىلىگە تاپشۇردۇم دەپ قەلبىمىزدە ئۇ ئاللاغا تاپشۇرۇۋېتىپ، ئاندىن شۇ سەۋەب بويىچە ئاندىن ئۇ ئىشنى چوق قىلىمىز، شۇنىڭ بىلەن چوق ئۇ بولىدۇ. نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇغان بولساق، يولچۇ بۇ مۇشۇ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، چۈشكەن ئىدى، ھاراقنى ھارام قىلىش ئىشىچۇ، مانا چۈشكەن ئىدى. ھاراقنى ھارام قىلىشنىڭ ئۆزى مانا شۇ تارىخىي ھىجرەتنىڭ 6-، 7-يىلى ئەتراپىدا شۇ بولغان. چۈشكەن ئىدى. ۋاھالۇكى، جەزمەن مەدىنىدە، مانا شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە بەش دانە ئىچىدىغان نېمە باركەن، مەيخانا باركەن. بەش دانە ئىچىدىغان مەيخانىچۇ باركەن. ياكى بەش دانە ئىچىملىك باركەن. يەنى ھاراقنىڭكى بەش دانە، بەش خىل نەرسىدىن ياسىلىدىغان ھاراقچۇ باركەن. ئىچىملىكچۇ باركەن. يوق ئىدى بۇ ئىچىملىكنىڭكى ئىچىدە، مانا ئۈزۈمنىڭكى ھارىقىچۇ، ئۈزۈمدىن ياسالغان ھاراقچۇ يوقكەن. ئۇچۇ يوقكەن. مەسىلەن، ئۇ قاكەن تۆۋەندە كېلىدۇ. مانا، ئۇ خورما. ئۇنىڭدىن كېيىن ھەسەل. ئۇنىڭدىن كېيىن بۇغداي، قوناق دېگەنلىدەك. مانا مۇشۇ نەرسە، يەنى ئۈزۈم دېگەنلىدەك. يەنى ئاشۇنداقچۇ نەرسىدىن، ئۈزۈم ئەمەس، ئۇ چاغ ئۈزۈم يوقكەن. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى نېمىكەن؟ مانا بۇ شۇ نەرسە ياسىلىدىكەن. مۇشۇنداق نەرسە شۇ بارتى دەيدۇ ئەمدى مايدىستا. ئەمدى يەنە دېدى بۇ ئابدۇلئەزىز ئىبن سۇھەيب، دېدى ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بولمىغان ئىدى بىز ئۈچۈن مانا ھاراق، سىلىنىڭكى پەزىيەڭدىن باشقا ھاراقچى يوق ئىدى. پەزىيە، سىلىنىڭ پەزىيەڭكى مۇشۇ ئىدىكى، سىلى ئۇنى نېمە دەپ ئاتايسەن، ئۇنى فەدى دەپچۇ ئاتايسەن. پەزىيە دېگەن گەپ ئارىلاشتۇردى دېگەن گەپ. يەنى بۇ پەزىيە دەپ بىر ھاراق باركەن، ئۇ ھاراقنىڭكى ئۆزى، غورنىڭكى ئۆزى، غور ۋاقتى ئۆزىدە بۇنى پارچىلاپ، شۇنىڭ شۇ پېتى سۇغا قويۇپ، ئۇنى رەسمىي ئېچىتىپ ھاراق ھالەتكە ئەكېلىدىكەن. بۇ ھاراقنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن ئۇنى؟ فەدى چۇ دەيدىكەن. سىلىنىڭكى مۇشۇ پەزىيەتتىن باشقا مېنىڭ ھاراقچۇ يوق ئىدى. يەنى خورمىنىڭكى ئاشۇ غورىسىنى ئاپىرىپلا شۇنى پارچىلاپ قىلىدىغان بۇ ھاراقچۇ ئىدى. بۇ يوق ئىدى. ئەمدى يوق بولغاندىن كېيىن جەزمەن مەن، مانا مەن تۇرۇتتۇم مەن، مەن سۇغۇرتتۇم مەن ئەبۇ تەلھە ۋە پالان پالاننى شۇنچە مەن سۇغۇرۇۋاتتىم. شۇ ياسالغان پەزىھ ناملىق نېمىدىن ھاراقنىچۇ شۇنىچۇ سۇغۇرۇۋاتتىم. ھاراقنى ئەكىپ قۇشۇپ بەرگەن، ئۇ يەر بۇ يەر ئەكىرىپ، ئۇ قاچا قوشۇپ ئالدىغا ئەكىپ بەرگەن ئادەم نېمە؟ ساقى. مۇشۇنداقچۇ قىلىتتىم. شۇنداقلا قالغان ۋاقتىدا بىر ئادەم كېلىپ قالدى دەيدۇ. كېلىپ بۇ ئادەم دېدىكى، ھەل بەلەغەكۇم خەبەر. سىلىگە مانا خەبەر يەتتىمۇ؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، نېمە خەبەر ئۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ھۇررىمەتىل خەمرۇ دېدى. ھاراق ھارام قىلىندى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، يەنى ئەبۇ تەلھە قاتارلىق قالغان كىشىلەرنىڭ ئۆزى، ئەھرىق ھازا، ئەھرىق ھازىھى، ھازىل قىلال يا ئەنەس دەپتۇ. تۆككىن سەن بۇ سۇغىنىڭ ئىچىدىكى نەسكىرە ھاراقنىڭ ئۆزىنى، ھە ئەنەس، بۇنى تۆكۈۋات دەپتۇ. مانا دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سورىمىدىلار ئۇلار. مانا بۇ ھاراقتىن بۇنىڭدىن كېيىن شۇ ۋەقە بولغاندىن كېيىن ھاراقتىن شۇ سورىمىدى. ھاراق بارمۇ دېمىدى. ۋە يەنە قايتمىدىلار ئۇلار ئۇ ھاراققىچۇ نېمە قىلمىدى، يەنە قايتا ئىچىمىز دېگەن ئىشنىمۇ قىلمىدى. مانا ھېلىقى ئادەم خەۋەر بەرگەندىن كېيىن قەتئىيچۇ ئۇندىكىچۇ ئىچمىگەنتى دەيدۇ ئەمدى. ھاراقنىڭكى ھارام بولۇش جەريانى مانا مۇشۇ دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى جابىر. سەببەھە ئۇناسۇن غاداتە ئۇھۇدىن خەمرە. تاڭ ئاتتۇردى بىر نەچچە ئادەملەر، مانا ئۇھۇد ئۇرۇشى بولغان كۈننىڭ ئەتىسى ھاراق ئىچىپچۇ تاڭ ئاتتۇردى. ھاراق ئىچىپ تاس مەست بولۇپ، بىز ھاراق، ئۇھۇد ئۇرۇشىغا چىقىمىز دەپ تارىخىي ھىجرەتنىڭ كېيىن ئىككىنچى يىلىنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ بولدى ئەمدى. ئۈچىنچى يىلمۇ. شۇنىڭ بىلەن بولغاندىكىن بۇلار ھاراق ئىچىپلا ئاندىن كېيىن قورسىقىدا ھاراق بار، مەست بولغان ھالەتتە ئۇھۇد ئۇرۇشىغا باردى. شۇڭا ئۆلتۈرۈلدى مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە مانا شېھىت بولغان ئادەم ھەممىنى ئۆلتۈرۈلدى. ئۇ چاغدا قانچە بولغان؟ 72 دانە ئادەم شېھىت بولۇپ كەتكەن. ۋە بۇ ئىشنىڭكى ئۆزى شۇ ھاراق ھارام قىلىشنىڭكى ئالدىدىچۇ ئىدى. مۇشۇنداقچۇ بولغان ئىدى دەيدۇ. ئەمدى تۆۋەندە ئىبن ئۆمەر رازىياللاھۇ دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى بۇ نېمە قىلىدۇ؟ بۇ تۆۋەندە ھەم كېلىدۇ، ما ئايەتنىڭكى ئۆزىدە. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق 70 نەچچە ئادەم ئۆلۈپ كەتسە، بۇ ھاراق مەست ھالەتتە ئۇرۇشقا قاتنىشىپ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭدىكى ھاراق ھارام قىلغان بولغاندىكىن، بۇ قانداق بولغان يا رەسۇلاللا دەيدۇ. دېگەندىكىن ئاندىكىن ياكى يەھۇدا كەلگەن، ھەي، سىلەر ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىدە ئەنە ئۇرۇشتۇق دەپ مەست بولغان ھالەتتە ئاشۇنداق نەچچە ئادەم ئۆلۈپ كەتتى، شېھىت دەپ يۈرىسىلەر. يۈرگەندىكىن ھازىر ئەمدى ھاراق ھارام قىلدى، بۇ قانداق بولغان ئۇلارنىڭ ئىشى دەپ، مۇسۇلمانلارنىڭ ئۆزىدە پىتنە قوزغاپ، يەھۇدىنىڭ ئۆزى ئاشۇنداق پىتنە تارقىتىدىكەن. تارقاتقاندىكىن، ئاندىكىن ئاللا تائالا تەرەپتىن يەنە بىر ئايەت چۈشىدۇ بۇ ئايەتنىڭ ئاخىرىدا. ھازىر بۇ ئايەتنىڭ ئۆزىنى ما يەردە دېيىلىدۇ. بۇ ئايەت چۈشۈپ، ئاندىن كېيىن مانا قاچان تەقۋا، مۇتتەقى بولسا، مۇنداق بولسا، بۇ يەۋاتقان، ئىچىۋاتقان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ زايە قىلمايدۇ. ئاللا تائالا مەن سىلىنىڭكى ئىمانىڭنى نېمە قىلمايدۇ؟ زايە قىلمايدۇ، سىلىنى غەم قىلماڭلار دېگەن مەزمۇندا ئايەت چۈشىدۇ. ئۇ ھاراق ھارام قىلىشنىڭ ئالدىدا بولغان ئىش. ئەمما ھاراق ھارام بولغاندىن كېيىن ئىش بۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ دېگەن مەزمۇندا. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن ئۆمەر. ئاڭلىدىم مەن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مىنبەرنىڭ ئۈستىدىكى ۋاقىت ئۆزىدە ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇ ئاڭلىدىمكى دەيدۇ. ئەمما بەئد، مانا مۇنبەردە خۇتبە ئوقۇپ. جەزمەن، ئەي ئىنسانلار، جەزمەن شەرت چۈشكەن ئىدى ھاراقنى ھارام قىلىش. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا نېمە قىلغان؟ چۈشكەن. نېمە بولغان ئۇ؟ ھارامچۇ بولۇپ بولغان. ۋە بۇ نەسكىرەنىڭكى ئۆزى بۇ ھاراق بەش نەرسىدىنچۇ ياسىلىتتى. نېمىدىن؟ ئۈزۈمدىن. ئاندىن كېيىن، ئۈزۈمدىن، خورمىدىن، ھەسەلدىن، بۇغدايدىن، ئاپىدىن نېمە قىلدى؟ ياسىلىتتى. يەنە بىر رىۋايەتتە، قوناقتىن دەپ بار. ئۇ چاغدا ئۈزۈمدىن نېمە قىلغان يوقكەن، چۈنكى ئۇ دەۋرىمىزدە ئۈزۈم يوقمىش، شۇ مەلۇم مۇددەت. مانىدا ئەمدى ئۈزۈمدىن ياسىلىتتى دەپ باركەن. ئاندىن شۇ ياقى ياسىلىتتى. شۇ ياسالغان شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ھاراقتى. بۇ ھاراق بولۇپ، مانا بۇنى نېمىگە، نېمە قىلغان ئىسلام دىنىمىز بۇنى ھارام چىققان. ئاندىن بولغاندىن كېيىن ھاراق دېگەن نېمە؟ ۋەل خەمرۇ ما خەمەرەل ئەقىل. ھاراق دېگەن ئەقىلنى ياپقان، ھەر ئەقىلنى نورمال ھالەتتە ئىشلىتىۋاتقان، ئەقىلنىڭ ئۆزىنى ئىشلەتمەسلىك ھالەتكە ئەكىپ قويغان نەرسىلەرنىڭ ھەممىسىنى نېمە دەيمىز ئۇنى؟ ھاراق دەيمىز. سىز ئۇنى ھەر قانداق بىر ئىسىم دېۋېلىڭ ياكى باشقا بىر نەرسىدىن، مەيلى ئالتۇندىن ياساپ ئىچىۋېلىڭ ياكى كۈمۈشتىن ياساپ ئىچىۋېلىڭ، مانا ئۇ نەسكىرەنىڭ ئۆزى سىزنىڭكى نورمال ھالىتىڭىزنى، مانا ئۇنى ئۆزگەرتىۋاتىدىغان، ئەقلىڭىزنى ئىشلىمەيدىغان ھالەتكە ئەكىپ قويغان پۈتۈن ماددا، پۈتۈن نەسكىرەنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ ھارامچۇ بولىدۇ. مەيلى ئۇنى سىز ئۇنى بەڭ دەڭ، مەيلى ئۇنى تاماكا دەڭ، مەيلى ئۇ نەسكىرەنى ئاق دەڭ، ياكى بولمايدۇ ئۇ نەشە دەڭ، مەيلى ئۇ نەسكىرەنىڭ ئۆزى كوكائىن دەڭ، ياكى باشقا ھازىرقى مانا بىر نەسكىرەنىڭ ماددىنى مۇشۇنداق ئارىلاشتۇرۇش ئارقىلىق مانا مۇشۇنداق ھېلىقى سۈنئىي شەكىلدە ياساپ چىققان بىر نەسكىرەن بار. ياكى دوختۇرنىڭ بىر نەسكىرەنى بار. ئەگەر شۇ نەسكىرەنىڭ ئۆزى سىز مەست قىلىمەن، مەن كەيپ سۈرىمەن دەپ ئىچكەن بولغان بولسىڭىز، ئىشلەتسىڭىز، بۇ نەسكىرەنىڭكى ئۆزى ھەممىسى نېمە بولىدۇ؟ ھارامچۇ بولىدۇ. دېدى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن نېمە بۇ؟ ھارام. بۇ بىر بابتۇر. لەيسە ئەلەللەزىنە ئامەنۇ ۋە ئەمىلۇسسالىھاتى جۇناھۇن فىما تەئىمۇ دېگەن ئاللا تائالانىڭكى، ۋاللاھۇ يۇھىببۇل مۇھسىنىن دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. بۇنىڭ تەپسىرىنىڭ بابى. يەنى بۇ ئايەت يۇقىرىقى ئەنە ئاشۇ ئايەتنىڭكى، ئايەتنىڭ، مەن دېگەندەك، مانا ئاشۇ ئۇھۇد ئۇرۇشى چىققاندىن كېيىن بولغان گەپ ئارقىلىق ئاندىن كېيىن ئىش بولغاندىن كېيىن ما ئايەت چۈشىدۇ ئەمدى. يوق. مانا ئىمان ئېيتقان، ياخشى ئىشنى قىلغان كىشىلەرنىڭ ئۆزىگە مانا ھېچقانداق گۇناھ بولمايدۇ، ئانداق بىر نېمە يېدى. يېگەن نەسكىرەنىڭ ئۆزىدە يېدى، ئىچتى. مانا بۇرۇن ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ نەسكىرەنىڭ ئۆزىگە ھازىر بۇندىن كېيىن ھارام بولۇپ كەتتى، ئۇنىڭ ھېچقانداق گۇناھى يوق. گۇناھى يوق. جەزمەن ئاللا تائالا مۇھسىن، ياخشى ئىش قىلغان ئادەملەرنى ياخشى كۆرىدۇ، دەپ شۇنداقچۇ دېدى. بۇ ئايەتنىڭ مەزمۇنى قانداق چاغدا چۈشكەن؟ بۇ قانداق؟ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ھاراقكى مانا ئېقىتىلدى. ئېقىتىلغان ھاراقنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئۇ پەزىھتۇر. مانا پەزىھ دېگەن نېمە؟ مانا بىز ھازىر دېگەندەك، يەنى خورمىدىن نېمىدىن، غورىدىن ياسالغان پارچىلاپ، سۇنى ئۆزىگە ساچلاپ قويۇپ، ئاندىن كېيىن بۇنى ئارىلاشتۇرۇپ قويۇپ قويۇپ، ئۇنى سېسىتىپ قىلىدىغان، ئۇنى باشقا نەرسە قوشمايدىغان، شۇنىڭ بىلەن بولىدىغان ھاراقنىڭ ئىسمى نېمە ئىكەن؟ ئۇ فەزىھ ئىكەن. شۇ ھارام، مۇشۇنى ئىشلىتىۋاتقان ۋاقتىدا ئاندىن ھاراق ھارام دېگەن ئىش شۇ چاغدا چۈشكەنتى دەيدۇ ئەمدى. ۋە زىيادە قىلدى ماڭا مۇھەممەد ئەبى نۇئماندىن، دېدى ئەبۇ نۇئمان، بىر قېتىم مەن قەۋمنىڭكى ساقىسى ئىدىم. ئەبى تەلھىنىڭكى نېمىسىدە، مېنىڭ ھويلىسىدا. ياكى ئەبى نۇئماندىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئەبۇ نۇئمان، ئاندىن كېيىن ھەممادتىن، ھەمماد بىن زەيدتىن، سابىتتىن رىۋايەت قىلىپ، دېدى بۇ ئەنەس، بىر قېتىم مەن ئەبى تەلھىنىڭكى ئۆيدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە قوم، شۇ ئۆيدىكى قوملارنىڭ، كىشىلەرنىڭكى ساقىسى ئىدىم. يەنى كىچىك ئەمدى ئۇ ئەبۇ تەلھىنىڭكى ئۆگەي بالىسى يا. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭكى كىچىك بالىسى، كىچىك ۋاقتى ئۆزىدە ئەمدى شۇ قومنىڭكى مەن ھاراق ئىچسە سۇغۇرۇپ بېرىدىغان ئادەمتىم دەيدۇ. شۇنىڭ بىلەن چۈشتى، ھاراقنىڭكى ھارام قىلىشى چۈشتى. شۇنىڭ بىلەن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر نىدا قىلغۇچىنى، توۋلىغۇچىنى نېمە قىلدى؟ بۇيرۇدى، ئۇ ئادەم توۋلىدى. نېمە دەپ؟ مانا ئاشۇ ھارام قىلدى دەپ توختىمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئادەملەرگە يەتكۈزۈپ، ئۇندىن كېيىن ئادەملەرنىڭكى ئۆزىگە مانا يەتسۇن دەپ، ئاشۇ كوچا-كوچىلارغا ئادەم ئەۋەتىدىغان گەپكەن. مۇشۇنچە ئەۋەتكەنتى دەيدۇ. دېدى ئەبۇ تەلھە، چىققىن سەن، قارىغىن، نېمە ما ئاۋاز؟ ما ئاۋاز نېمە چىقىپ قاراپ باقە، نېمە ۋارقىراۋاتىدۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەنەس، چىقتىم مەن دەيدۇ. چىقىپ، ئاندىن قاراپ باقسام، ئۇ ئادەم نېمە قېتىپتۇ، شۇڭا كىرىپ دېدىمكىن، ھازا مۇنادىن يۇنادى. يەنى ما توۋلىغۇچى ئادەم توۋلاۋاتىدىكەن، جەزمەن ئاگاھ بولۇڭلار، جەزمەن ھاراق ھارام قىلىندى دەپ توۋلاۋاتىدۇ دېگەندىن كېيىن، دېدى ئەبۇ تەلھە مەن ئۈچۈن، بار، ئۇنىڭكى ئۆزىنى ھاراقنى شۇ تۆكۈۋات دېدى. ئۇ چاغ ئۆيدە ئاشۇ ھېلىقى يوغان تۈڭ بىلەن قاچىلاپ قويۇپ ئىچىدىغان گەپ. كىرسە، چىقسا، ئاشۇنداق ئىچىپ، ئاشۇ يېمەكنىڭ ئورنىدا ئاشۇنداق ئىچىدىغان، ئاشۇ ھەممىسى زابايىدەك ئاشۇنداق ھالەت شۇ ئىدى ئەمدى بۇلار. شۇ بۇنى تۆكۈۋات دېدى. ئەمدى ئەھرىق دەپتۇ، ئەسلى ئەرق دېگەن گەپ، بۇ نەچچە قاتار دېيىلدى بۇ يەرنىڭ ئۆزىدە. ئەراقا يۇرىقى ئىراقەتەن دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە قىلدى بۇنى؟ تۆكتى، ئېقىتتى دېگەن گەپ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئەرەبلەرنىڭ ئۆزىدە يەنە ئەراقىنىڭكى ئەراقە دەپ ئەھراقا دەيدىغان ئىش بار. ئەھراقا. مانا ئە بىلەن ئا راھنىڭكى ئارىلىقىدا ھەمزە زىيادە قىلىپ قويغان. بۇ بىر نېمە ئۇ؟ بىر ئۆزىنىڭ گېپى ئەمدى. شۇنىڭ بىلەن ئاقتى دەيدۇ، مەدىنەمنىڭكى كوچىلىرىدا مانا ھاراقچۇ ئېقىپ كەتتى دەيدۇ. سۇدەك ئېقىپ كەتتى دەيدۇ. ھەممە ئادەم ئاچىقىپ تۆكۈپلا سۇدەك تۆكۈپ نېمە كەتتى، ئېقىپ كەتتى. دېدى ئەنەس، ۋە بولغان ئىدى ئۇلارنىڭكى ھاراقلىرى شۇ كۈندە پەدى دەپ ئاتىلىدىغان ھاراق ئىدى. خەمرە دېمەيدىكەن، پەدى دەپ ئاتايدىكەن. دېدى بەزى قوم، مانا ئۆلتۈرۈلدى، بىر قوم ئۆلتۈرۈلدى، ۋاھالۇكى، مانا ھاراق ئۇلارنىڭكى قورسىقىدا ئىدى. ئوت ئۇرۇشىدا. ئوت ئۇرۇشىنىڭ ۋاقتىدا ئەنە مەست بولۇپ ئاشۇنداق چىققانتىن، ئاشۇ ھاراق ھالەتتە ئاشۇ ئۇرۇشقا قاتنىشىپ، شۇنىڭ بىلەن بۇلىچۇ ئاشۇ پېتىم ئۆلۈپ كەتكەن، بۇ قانداق بولغىنى ئەمدى، دېدى. شۇنى دېدى ئەنەس، شۇنى چۈشۈردى ئاللا تائالا، لەيسە ئەلەللەزىنە ئامەنۇ ۋە ئامىلۇسسالىھاتى جۇناھۇن فىما تەئىمۇ. يەنى ئۇ گەپ نېمە؟ بۇ مۇئمىن مۇسۇلمان تۇرۇپ، ئاشۇنداق يەۋاتقان، ئىچىۋاتقان نەرسىنىڭ ئۆزىدە ھارام قىلىشنىڭ ئالدىدا ھېچقانداق ئۇ نەرسە گۇناھ يوق. نېمە ئۇ؟ ئۇ شېھىت، ئۇنىڭ نېمە يوق. بۇنىڭدىن كېيىنكى ھارام قىلىنغان ئىشنىڭكى مايا كەلگەن ۋاقتى ئۆزى باشقا دېگەن بۇ شۇ ئايەت نېمە قىلغانتىن چۈشكەنتى دەيدۇ ئەمدى. بۇ لا تەسئەلۇ ئەن ئەشيائە ئىن تۇبدە لەكۇم تەسۇئكۇم دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. سورىماڭلار سىلەر، بىر مۇنچە نەرسىدىنكى، بىر مۇنچە نەرسىلەردىن نېمە قىلماڭلار؟ سورىماڭلار. ئەگەر مانا ئاشكارا بولسا ئۇ سىلەر ئۈچۈن. سىلىگە نېمە بولمايدۇ؟ تازا ئوبدان بولمايدۇ. سىلىنى خاپا قىلىپ قويىدۇ. يەنى سىلەر ئۇ ئىشنى چوق قىلالمايسىلەر دېگەن نېمە؟ ئايەت. يەنى بىر قانچە نەرسە كېرەكلەر بار. سىلەر ئۇنى كەلسە كەلمەس ئۇنداق سوراپ، بولمىغان ئىشنىڭ ئۆزىدە ئانداقمىدۇ، مانداقمىدۇ دېمەڭلار. ئەگەر ئۇنىڭغا قارىتا سىلىگە ئەگەر بىر ھۆكۈم ئاشكارا بولۇپ، يا ئانداق مانداق بولۇپ قالسا، سىلىچە ئوبدان بولمايدۇ. ئانداق بولغاندىكىن كەلسە كەلمەس ئۇنداق ئۇششاق چۈششەك نەرسىنىچۇ سوراپ بولمىغان ئېھتىمال دەپ بولامدۇ، بولمامدۇ دېگەن گەپنى سوراپ، يەنە ئانداق بولسا قانداق بولدى دەپ ئۇنداقچۇ دېمەڭلار. بولۇپمۇ قۇرئانى كەرىم نېمە قىلغان ۋاقتىمىزدا، چۈشكەن ۋاقتىمىزدا، چۈشۈۋاتقان ۋاقتىمىزدا دەيدۇ. مانا بۇ ئايەت مۇشۇ. بۇ ئايەت مانا مەنىسى نېمىنى بىلدۈرىدۇ؟ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. خۇتبە ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر خۇتبىنىچۇ ئوقۇدى بىر كۈنى. مەن ئاڭلىمىدىم مەن بۇ خۇتبىنىڭكى ئوقۇشىنى ھەرگىزچۇ بۇرۇنچۇ ئاڭلاپ باقمىغان. ئاجايىپ بىر خۇتبە ئوقۇدى دەيدۇ. يەنى نېمە قىلدى؟ ۋەز. يەنى نېمە قىلدى؟ مەن سۆزلىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ خۇتبىسىنىڭ ئۆزىدە، ئەگەر بىلسەڭلار سىلەر ئانداق بىر نەرسىنى مەن بىلىمەن. سىلەر مەن بىلگەن نەرسىنى بىلگەن بولساڭلار ئىدىڭلار، ناھايىتى ئاز كۈلىتىڭلار ۋە كۆپ يىغلايتتىڭلار. شۇڭا ھازىر سىلەر مانا يىغلاش يوق، غەم قىلىش يوق، مۇشۇنداق ئويۇن تاماشا، قاقاقلاپ مۇشۇنداق شۇ كېتىپ قالىسەن. بۇ نېمە ئۇ؟ سىلىنىڭكى ئۇ دۇنيادا بۇنىڭدىكى بولىدىغان ئۇ دۇنيادا بولغان ئىشنى شۇ بىلمەسلىك. شۇنى بولۇۋاتىدۇ. دەيدۇ ئەمدى. شۇڭا مۇئمىنلارنىڭكى بىر ئالاھىدىلىكى داۋاملىق نېمە بولىدۇ؟ غەمكىن يۈرىدۇ. ھەم خۇشاللىقمۇ بولىدۇ، ئۇنىڭ نېمە يوق. نېمىشقا؟ چۈنكى مۇئمىن دېگەن ئادەم بۇ دۇنيانى قانداق ئىكەنلىكىنى ۋە ئۇ دۇنيادا قانداق ئىشنىڭكى بولىدىغانلىقىنى، ئۇ ئىشنىڭكى ئۆزىنىڭكى، مانا بۇ ئادەمگە نىسبەتەن بىر مەجھۇل ئىكەنلىكى. يەنى ئۆزىنىڭ ئاقىۋىتى قانداقلىقىنى ئۇقمايدۇ ھېچكىم. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم قوپۇپ، ھازىر مانا دۇنيانىڭ ئۆزىدە مەن ناماز ئوقۇۋاتتىم، مانا ئىشنى قىلىۋاتتىم. مەن ئوتتۇرا جەننەتكە بىر دېيەلمەيدۇ. ئۇنى دېمەي، ئۇ ئاقىۋەتتە كىمنىڭ قانداق بولىدىغانلىقىنى ئۇقمايدۇ. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق دېگەن. ئۇنىڭدىن باشقا ساھابىلەرمۇ ئاشتاق دېگەن. ما يۇبالى بى، ماڭا نېمە قىلىدۇ مەن بىلمەيمەن. دېگەن. ئۇنداق بولغاندىكىن بىز ئەمدى ئۆزىمىزنى ئالداپ، يەنى كۆڭۈل خوش قىلىپ، بىز مەن مۆمىن بولدۇم، مۇسۇلمان بولدۇم، ئانى ئوقۇۋاتتىم، مانى قىلىۋاتتىم دەيمىز. توغرا، ئۇنى قىلىمىز. لېكىن ئۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى بۇ جەزمەن بىزنىڭكى دۇنيادا مۇشۇ بويىچە ھۆكۈم قىلىنىدۇ دېگەنلىككە بىزنىڭ ئىشەنچىمىز يوق. نېمىشقا؟ چۈنكى مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزى ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دىنسىز كېتىپ قالىدىغان، ئېزىپ كېتىدىغان ئەھۋاللارچۇ بار. نېمە قىلغان بار؟ شەيتان داۋان بولغان ئازدۇرىدىغان ئىشچۇ بار. ئۇنىڭ ئۈچۈن سابىلدىن تارتىپ ئاشتا دېگەندىن كېيىن بىز ئەلۋەتتە مۇشۇنداق دەيمىز. بۇنى قارىتا ئاندىن كېيىن بۇ مۇئمىن بولغان ئادەم نېمە ئىش قىلىدۇ؟ داۋاملىق مانا ئۆزىنىڭ غېمىنى قىلىدىغان گەپ. قانداق قىلىپ مېنىڭ ئىشىم توغرىمىدۇ، خاتامىدۇ؟ مانا قۇرئانغا، ھەدىسكە توغرىمىدۇ، قانداقتۇ دەيدىغان گەپ، ئەندىشە قىلىدىغان گەپ. مانا ئەندىشە قىلىپ قانداق بولغاندۇ دەيدىغان گەپ. ئۇ ھازىرقىدەك ھەممىسى دۇنيايىمدا مېنىڭكى پۇلۇم قانداق بولغاندۇ، قانداق قىلىپ باي بولامەن دەپ قاقاقلاپ كۈلۈپ، ھارام، ھالال ئىشنىڭ ھەممىنى ئارىلاشتۇرۇپ قىلىدىغان مانا ئاشۇنداق ھالەت شۇ بولمايدۇ دەيدۇ. دېدى ئەنەس. شۇنىڭ بىلەن يەپ قالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسھابلىرى ئۆزىنىڭكى يۈزلىرىنى، مانا ھالۇلكى ئۇلاردا باردۇر بىر نېمە، نېمە، ھەنىن بار. يەنى بۇلۇق بۇلۇق، ھەن دېگەن گەپ، يا شۇ ھېلىقى ئاۋاز كۆتۈرۈپ ئەمەس، ئاشۇ بۇلۇق بۇلۇق ئاۋاز چىقىرىپ، قىلىپ مۇشۇنداق يىغلاش ئەھۋالىچۇ بولغان ھالەت مۇشۇنداقچۇ ئۆزىنى يېپىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ خۇتبىسىنى ئاڭلاپ مۇشۇنداق بولۇپ كەتتى دەيدۇ. مۇشۇنداق بولۇپ كەتتى. ئەمدى شۇ چاغنىڭ ئۆزىدە دېدى بىر ئادەم. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەندىكىن ناھايىتى تەسىرلىنىپ ئەمدى. مەن ئەبى دەپتۇ. مېنىڭ ئاتام كىم ئۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سېنىڭ ئاتاڭ پالانى دەپتۇ. ئەمدى بۇ ئادەم يا شەك بولدى، ياكى بىر نەرسە، ياكى بولمايدۇ، كىچىك ۋاقىتتا ئاتىسى ئۆلۈپ كەتكەن. ئۆلۈپ كەتكەندىكىن بۇنى بىر ئېنىق ئۇقاي دەپ دېگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن چۈشتى بۇ ئايەتكى، لا تسئلوا عن أشياء إن تبد لكم تسؤكم دېگەن ئايەت نېمە قىلدى؟ شۇ چاغنىڭ ئۆزى چۈشكەن. ئۇنداق كەلسە كەلمەس نەرسە ئۈچۈن سوراپ قالماڭلار. سورىساڭ مۇھىم بولغان، شۇ ئىشنىڭكى ئۆزىنى قىلماقچى بولۇپ، قانداق بولۇشى ئۇققان ۋاقتى، ئەمەلىيەت كەلگەن ۋاقتى سوراڭلار دېگەن نېمە بولىدۇ؟ ئايەتچۇ بولىدۇ ئەمدى. يەنى دېمەك، بىر ئەھلى ئىلمىدىن بىر كىشىدىن مەسىلە سوراشنىڭ ئۆزىدە جەزمەن مەن داۋاملىق جىق سوراشنىڭ ھاجىتى يوق. ئەمما بۇنى بىلىپ قالىمەن، چۈشىنىمەن دېسە، ئۇ چاغ رەسمىي چۈشىنىش كېرەك. چۈشىنىپ بولغاندىن كېيىن بولمىغان ئىشنىڭ ئېھتىمالىنى نېمە قىلىپ، ئەگەر مانداق بولۇپ قالسا، ما قانداق بولىدۇ دەپ مۇنداق سوراشنىڭ ئۆزى بۇ نېمە بولمايدۇ، توغرىچۇ بولمايدۇ. ئەمدى سوراپ بولۇپ بىر ئىشنىڭ ئۆزىنى، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇنى قىلمىسا، ئۇ ئېغىر دەرىجىدە گۇناھ بولىدۇ. ئەمما بۇ ئادەم بىر ئىشنى قىپتۇ، سورىماپتۇ، سورىماي بىر ئىشنى ياكى قىلىشقا تېگىشلىك، يا قىلماسلىق بولغان تېگىشلىك ئىشنى بىر تەتۈرىسى قىلىپ قېپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، بىلىپ تۇرۇپ قالغان ئادەمنىڭ گۇناھىدىن ما ئادەمنىڭ گۇناھى نېمە بولىدۇ؟ سەل تۆۋەن بولىدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە جاھالەت بىلەن بىلمەستىن بىر ئىشنى قىلىپ قالغان بولسا ئەپۇ قىلىدۇ. ئەمما بىلىپ تۇرۇپ قالغان بولسىچۇ، ئۇنىڭ جازاسى ئېغىر دېگەن مەزمۇندا بار، ئايەت بار. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، بىر قوم سورايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن زاڭلىق قىلىپ. بىر قوم پەيغەمبەر ئەلەيھىسسالام زاڭلىق مۇناپىقلار. ۋە ئانداق بولسا قانداق بولىدۇ؟ ھە، مۇنداق، مۇنداق چۇ سورايتتى. شۇنىڭ بىلەن دەيتتى بىر ئادەم، مەن ئەبى دەپتۇ. مېنىڭ ئاتام كىم دېگەنلىكتەك نەرسىنى سورايتتى دەيدۇ. ۋە دەيتتى يەنە بىر ئادەم، مېنىڭكى، مانا، تەزىلۇ ناقەتۇ. مانا بىر ئادەمكى ئۇنىڭكى تۆگىسى يۈتۈپ كەتكەن، ئېزىپ قالغان. قەيەردە مېنىڭ تۆگەم دېگەن گەپ بار كېلىشكە سورايتتى. سورىغاندىكىن ئاللا تائالا ئۇلار ھەققىدە ما ئايەتنى چۈشۈرىدىكەن، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەسئەلۇ ئەن ئەشيائە ئىن تۇبدە لەكۇم تەسۇكۇم دېگەن مانا مۇشۇ ئايەتكە چۈشكەن. ھەتتاكى مانا، پارىغ بولدى، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئايەتنىڭ ھەممىسى ئوقۇشتىن چوپ پارىغ بولۇپ، مەن تۈگىتىپ، باشقىچە ئوقۇغانتى، دەپ ئەنەسنىڭكى، يەنە تۆپىدە بولغان ئەبۇ جۇۋەيرىيە دېگەن ئادەم شۇنداق دەپتۇ. مانا مۇشۇ ئايەتكە چۈشكەن. دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ما دىنىي مەسىلىنىڭكى ئۆزىدە سوراشتا رەسمىي ئۇ ئادەم دۇچ كېلىپ قالغان ۋاقىتتا سوراش كېرەك. ئەمما ئەمدى مۇھىم، يا بىلمەيدىغان ئىمان، ئەقىدە ۋە ئۇنىڭدىن باشقا پەرز، ۋاجىپتەك مۇھىم ئىش بولغان بولسا، بىلمىسە ئۇنى بىلىپ ئوقۇمەن دەپ ئۇنداق سوراپ ئوقۇش ئۇ باشقا. ئەمما بىلىپ بولغاندىن كېيىن ئېھتىمالى يوق، ئۇششاق چۈششەك نەرسە جىق سوراپ، مۇنداق قىلىپ، ئەگەر ئۇشۇ سورىغانغا ئائىت شۇنداق قىلمىغان بولسا، ئۇ ئادەم ئېغىر گۇمانى، ئېغىر گۇناھلىشىدۇ، ئېغىر نېمە بولىدۇ؟ گۇناھكار بولىدۇ. ئەگەر ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى مۇھىم بولمىغان بولسا، ئۇ نەرسە كېرەك سورىماي، مۇنداق بېقىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق خاتا بولۇپ قالغان بولسا، ئاللا بۇنى ئەپۇ قىلىدۇ. ئۇقۇپ تۇرۇپ قالغان ئىشنىڭكى ئۆزى باشقا بولىدۇ، ئۇقماي تۇرۇپ قىلىپ قالغان ئىشنىڭ باشقا بولىدىغان گەپ. شۇڭا بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى قايتا-قايتا سوراپ قىلىۋەرسە، ئۇ ناھايىتى ئېغىرلىشىپ كېتىدۇ. قانچىكى يەنە ئۇ ئىشنىڭكى ئۆزى سورىماي مۇشۇنداق ئادەت قىلغان كەڭرى بولىدۇ. ناھايىتى راھەت بولىدىغان گەپ. قانچىكى ئىش جىنايەت چىققانچە، بىر ئىش قانداق بولامدۇ دېگەنچە بۇنى قاراپ قانۇننى، تارماق-تارماق قانۇننى چىقىرىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم مىدىر-سىدىر قىلمايدىغان رەسمىي قوچاق ھالەتكە ئەكىپ قويغان گەپ. ھازىرقى، مەسىلەن، بەزى دۆلەتلەردىكىدەك. ھەممىنى مۇشۇنداق ئىشقا قىلىپ قويىدىغان گەپ. تېخىمۇ ئېغىرلىشىدۇ، دىنىي ئىشتا باشتاققا ئېغىرلىشىدىغان گەپ. دىنىي مەسىلىدىمۇ. بۇ ئاللا تائالانىڭكى، ما جەئەلەللاھۇ مىن بەھىرەتىن ۋەلا سائىبەتىن ۋەلا ۋەسىلەتىن ۋەلا ھامىن دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىنىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا قىلمىدى، ئاللا تائالا مانا بەھىرىنى، سائىبىنى، ۋەسىلىنى ۋە ھامنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇنىچۇ تۇتۇڭلار، ئۇنىچۇ شۇنداق قىلىڭلار دەپ بۇ ئىشنىچۇ قىلمىدى ئاللا تائالا. ئاللا مۇئمىن، مۇسۇلمانلار، ئىنسانلارغا ما ئىشنى قىلىڭ دەپ بۇيرۇغان ئىشنىڭ قاتارىچۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا بەھىر. ئەسلى بەھرە دېگەن گەپ يادى دېگەن گەپكەن. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ ئەرەبلەرنىڭ شۇنداق خۇراپىي ئادىتى باركەن. ناھايىتى بۇنىڭدا تەپسىرى ھەر خىل رىۋايەت قىلىنىدۇ. يەنى دېمەك، بىر ئادەم ئۇ چاغدا ئەرەبلەرنىڭكى ئاساس يېمەك، ئىچمەك ۋە ئۇنىڭكى ئىقتىساد ئاساس مەنبەيى تۆگە. تۆگە بولغاندىن كېيىن تۆگىنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى قۇلىقىنى مۇنداق يېرىپ مۇشۇنداق قىلىپ قويغان بىر ئادەت باركەن. بۇ قانداق؟ مەسىلەن، بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە ئۇ تۆگىنىڭ ئۆزى، مەسىلەن، بەشنى تۇغقاندىن كېيىن ئالتىنچى كەلگەن ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ تۆگىنىڭكى قۇلىقىنى نېمە قىلىپ، تېشىپ، ئاندىن كېيىن بۇنى تاشلىۋالىدىكەن. ئۇنى يېيىش، ئىچىش، ھېچكىم بۇنى ئىشلىتىپ قىلالمايدىكەن. بۇ ياكى بولمايدۇ، ئۇنى يا تۆت دانە تۆگۈپ، ئانا ئاخىرىدا ئەركەك تۇغسا، يا ئاخىرىدىن چىش تۇغسا، يا ئەركەك تۇغسا، يا ئىككىزەك تۇغسا دېگەندەك گەپ بار. مانا مۇشۇنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى ئۆلۈپ قالسا، بۇنى ئەر كىشى دەيدۇ، ئايالنى يېمەيدۇ، ئاياللار يەيدۇ، ئەر كىشى يېمەيدۇ دېگەندەك. مانا مۇشۇنداق خۇراپىي بىر نەرسە كېرەكنى نېمە قىلىدىكەن. ۋاي، بىزنىڭكى ئىلاھىمىز مۇشۇنداق دېدى، دەيدىغان مۇشۇنداق شۇ ئىش باركەن. ئەمدى ۋەلا سائىبەتىن. سائىبەتىن دېگەن گەپ ئەسلى قۇيۇۋەتتى دېگەن گەپ. يەنى بۇ نېمە ئىكەن دېسە، تۆگىنىڭ ئۆزى مۇنداق، مۇنداق، مۇنداق كەلگەن ۋاقتىدا بۇ تۆگىنىڭ ئۆزى بەشنى تۇغۇپ بەردى، يا ئالتىنى، يا 10نى تۇغۇپ بەردى، ئاپىرىپ بۇنى، ئەمدى بۇنى سەدىقە قىلىۋاتىمىز، دەيلەم، سەدىقە قىلىۋاتىمىز، يەنى پۈتۈن بۇنى ئازاد قىلىۋەتتى دەپ ئاپىرىپ بۇ تۆگىنىڭ ئۆزى قۇيۇۋېتىدىكەن. قۇيۇۋەتكەندىن كېيىن بۇنى يېيىشكە، ئىچىشكە، ئىشلىتىشكە، مىنىشكە بولمايدىكەن. بۇنى سائىبە دەيدىكەن. ئەمدى ۋەسىلە، ئۇلاش دېگەن نېمە دەيدۇ؟ ئەمدى ئۇلاپ دېگەن گەپ، يەنى بۇ تۆگىنىڭ ئۆزى ئالتىنچى يا يەتتىنچى تۇغۇپ، ئاخىرىدا ئۇلاپلا چىشىنى تۇغقاندىن كېيىن يەنە بىر قاتار يەنە بىر چىشىنى تۇغقان بولسا ئۇلىغان بولىدۇ. يەنى بۇ تۆگىنىڭ ئۆزى ناھايىتى بەك ئوبدان ئىش قىلىۋاتىدۇ دەپ ئۇنى قويۇۋالىدىغان بىر ئىش باركەن. ئەمدى ھامى دېگەن گەپمۇ شۇنىڭغا ئوخشايدۇ. مانا مۇشۇنداق نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئادەتلىنىپ، مانا بۇ نېمە ئادەتلىك بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىز دەپ قىلىدىغان بىر ئىش. مانا بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاللا قىلمىدىكى ئىسلام دىنى بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. ئۇنداق بولغاندىكىن، مانا ئىنسانلار ئۆزىنىڭكى تەرىپىدىن ئويدۇرۇلۇۋاتقان، قۇرئان ھەدىسى بولمىغان ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى، مانا توغرا بولمىغان، ئەقىلگە، مەنتىققە توغرا بولمىغان، شۇنداق دىنىمىزغا توغرا بولمىغان ھەر قانداق ئۆرپ-ئادەتتىكى مۇشۇنداق شىرك، مۇشۇنداق نېمە خاتا نەرسىنىڭ ئۆزى تۈپتىن نېمە ھارام. ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ؟ ئىسلام دىنىمىز توسىدۇ. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدا مۇشۇنداق خۇراپىي، سەپسەتە دېگەنلىدەك بارلىق نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام. شۇ قاتاردا باخشى، مانا قارا كىتاب، مانا جادۇگەر دەۋاتقان، رامبال دەۋاتقان ۋە ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭكى ئىشلىتىۋاتقان ياكى بېقىۋاتقان تۆگە ياكى قوي ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل جانلىقلارنىڭ ئۆزى مانداق بولسا مانداق بولىدۇ دەپ، يا ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە يوق، مۇشۇنداق قىلىۋېلىش ئارقىلىق خەلقلەرنى ھەر خىل تەرەپتىن ئۆرپ-ئادەتتە بوغۇپ، مانا ئۆزىنىڭكى تەرەققىياتىنى توسىدىغان، مانا مۇشۇنداق ئىش بولۇپ قالسا، بۇنى بىزنىڭكى دىيارىمىزدا ئانچە يوق. ئەمما مۇشۇ ھىندىستان ياكى باشقا يەرگە قاراپ باقايلى، ئاجايىپ ئادەت بار. مانا مۇشۇندىن ئۆزىنى ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ بۇنى ھارام. شۇ دەيدۇ ئەمدى. سەئىد ئىبن مۇسەييەبتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەئىد. بەھىرە نېمە دېگەن گەپ؟ بەھىرە دېگەن گەپ. ئايەتتە ئاللا تائالا مىن بەھىرەتىن دېدى. بەھىرە دېگەن گەپ، ئاندا بىر تۆگىگە توسۇلىدۇ، ئۇ تۆگىنىڭكى سۈتىنى، مانا تاغۇتنىڭكى جەھىتىدىن. ئۇنى ھېچقانداق بىر ئادەم ئىنسانلاردىن نېمە قىلمايدۇ، ساغمايدۇ. بۇنى نېمە دەيدىكەن ئۇنى؟ بەھىرە دەيدىكەن. مۇنداق بىر چۈشەنچە بار. يەنى بەھىرە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۆزى تاغۇت، يەنى بۇتقا. ما تۆگىنىڭ ئۆزىنى مەن بۇتقا ئاتىۋەتتىم دەيدىكەن. تاغۇت دېگەن بۇت دېگەن گەپ. ئۆزىنىڭكى ئىلاھ دەپ قىلىۋاتقان بۇتقا ئاتايدىغان، مانا ئاتاش ئارقىلىق ئاشۇنداق قىلىدىغان، مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق بۇ نېمە قىلىدىغان، ئۇنى قويۇۋېتىدىغان. ئۇنى ئاپىرىپ ھېچقانداق بىر ئادەم ساغمايدىغان، مىنمەيدىغان ئاشۇنداق بىر تۆگە ئىكەن. بۇنى ئاپىرىپ ھېچقانداق بىر ئادەم قىلمىسا، ئاللا سېنىڭ مەنپەئەتى ئۈچۈن ياراتتى دەۋاتسا، ئۇنى ياراتتى دەپ ئۇنى مەنپەئەت ئالماي ئاپىرىپ بىكار تاشلىۋالىدىغان گەپ بارمۇ ئۇنى؟ بۇ دۇرۇس ئەمەس. يەنە بىرسى ئاندىن كېيىن دەيدۇ، سابىئە دېگەن نېمە؟ سائىبە. مانا بەردىلەر ئۇلار بۇ تۆگىنىڭ ئۆزىنى قويۇۋەتتىلەر ئۇلار ئۆزىنىڭكى ئىلاھلىرى ئۈچۈن. مانا ئۇلارنىڭ ئۆزىگە، تۆگىنىڭ ئۆزىگە ھېچقانداق بىر نەرسە نېمە قىلمايتتى، ئۇ چاغدا كۆتۈرۈلمەيتتى. يەنى مىنىلمەيتتى. ئۇمۇ نېمە ئىكەن؟ ئۇمۇ بىر تۆگە ئىكەن. ئىلاھ ئۈچۈن، بۇت ئۈچۈن نېمە قىلىۋاتقان، ئۇنى مانا ئاتاپچۇ قويۇۋەتكەن. بۇنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن؟ ئۇنى سائىبە دەيمىز دەيدۇ. ئەمما بىزنىڭكى رايونلىرىمىز ئۆزىدە بۇنداق ئەينەن ئىش بولمىسۇن، مۇشۇنىڭ ئوخشاش خۇراپىي، مۇشۇنداق سەپسەتە نېمىلەر بار، ئىشلار بار. ئاندىن كېيىن بۇ نەرسىگەرلەرنىڭ ئۆزى مەن مۇسۇلمان دەپ قىلىۋاتقاندىن كېيىن قالغان ئادەملەرنىڭ ئۆزى بۇ مۇسۇلمان ئىسلام دىنى مۇشۇ ئىكەن، خۇراپىي دىن ئىكەن دەپ دىننىڭكى ھەقىقىي راست دىن ئىكەنلىكىگە بۇ يا ئادەملەرنىڭ ئۆزى نېمە بېرىدۇ؟ زەرەر بېرىدۇ. دىننى ئۇقمىغاندىن كېيىن دېگەن ئادەممۇ. دېدى سەئىد مۇسەييەب. ۋە دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۆردۈم مەن ئەمر ئىبنى ئامىر خۇزائىي دېگەن ئادەمنى تارتىدۇ، ئۇ ئادەم ئۆزىنىڭ ئۈچەيلىرىنى دوزاخ تارتقانلىقىنى كۆردۈم. نېمىشقا دېسە، بولغان ئىدى بۇ ئادەم بىرىنچى بولۇپ، مانا ساۋائىب دېگەن تۆگىلەرنى ئۆزىنىڭ ئىلاھلىرىغا ئاتاپ، مانا ئاتاپ قويۇۋەتكەن ئادەم، ئىشنى يول قويغان ئادەم بىرىنچىسى مۇشۇ ئىدى. دەيدۇ. ئۇنىڭكى ئالدىدا بۇلار ئاشۇ نېمىنىڭكى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى دىنى بويىچە كېلىۋېتىپتىكەن. بۇ ئەمر ئىبن خۇزائىي دېگەن ئادەمنىڭ دەۋرى كەلگەن ۋاقىتتا ناھايىتى تۆت، ئالتىنچى، يەتتىنچى ئەجدادقۇ دەيمەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى ئۆزگەرتىپ، ئىبراھىم ئەلەيھىسسالام كەلگەن دىننىڭ ھەممىنى جىقىنى ئۆزگەرتىۋەتكەن. ئۆزگەرتىۋېتىپ، ئاشۇنداق قىلسا مۇنداق بولىدۇ، ئانداق قىلسا مۇنداق، تۆگە مۇنداق بولسا ئانداق بولىدۇ دەپ، ئاخىرىدا بۇتنى ئەكىرىپ، ئاندىن كېيىن كەبىنىڭ ئىچىگە قويۇپ، بۇنىڭ ئىچىدە ئەڭ چوڭ بۇتنىڭ ئۆزى ھۇبەل دېگەن. ھۇبەل دېگەن بۇتنىڭ ئۆزى كەبىنىڭ ئىچىگە قويۇپ، بىزنىڭ خۇدايىمىز مۇشۇ ئىدى دەپ ئۆزگەرتىۋاتقان ئادەمكەن بۇ. ئەگەر يەتسە، ئۇلىسا بۇ تۆگىنىڭكى مانا، ۋەسىلە دېگەن نېمە؟ ۋەسىلە دېگەن بىر تۆگىدۇركى، يەنى نېمە؟ بىكىر. يەنى نېمە؟ يېڭى تۇغۇلغان. يەنى كىچىك قىز دېگەن گەپ. مانا ئەتىگەندە تۇغۇل قىلىدۇ بۇ ئادەم. مانا ئەتىگەندە قىلىنىدۇ بۇ تۆگىنىڭ ئۆزىنى، تۆگىنىڭكى تۇغۇلۇشىنىڭكى بىرىنچىسىدە. يەنى بىرىنچى قېتىم تۇغۇلغان تۆگىنىڭ ئۆزى بىرىنچى قېتىمدا ئاشۇ قىزچۇ تۇغۇلىدۇ، يەنى چىشى. ئاندىن كېيىن تۇغۇلغاندىن كېيىن ئىككىنى، ئىككى قىلىنىدۇ ئۇ تۆگە، بۇنىڭدىن كېيىن يەنە بىر چىش، نېمە بىلەن؟ چىش بىلەن. ئاندىن كېيىن، بىرىنچى قېتىم بىرنى تۇغىدۇ، يەنى ئۇنىڭدىن كېيىن يەنە بىر تۇغۇپ، ئۇنىڭدىن كېيىن قوش كېزەك ئىككىنچى تۇغىدىغان گەپ. ئاندىن كېيىن تۇغقاندىن كېيىن خوشۇپ كېتىپ، تۆگىنىڭكى مۇشتاق قىلغىنىغا، ئاندىن قانداق قىلىدۇ ئاندىن كېيىن ئۇ تۆگىنى؟ بەردىلەر، ئۇلار مانا قويۇۋەتتىلەر، ئۇلار ئۇ تۆگىنى ئۆزىنىڭكى تاغۇتلىرىغىچۇ، تاغۇتلىرىنىڭ جەھىتىدە قويۇۋەتتى. ھە، مەن بۇنى بىزنىڭ ئىلاھىمىز، مۇشۇ بۇتىمىز، مۇشۇنداق بىز رەھمەت قىلىپ، مۇشۇنداق تۆگىنى ئۆزى كۆردۈڭلارمۇ؟ بىرىنچى قېتىم مانا تۇغدى، ئۇنىڭدىن كېيىن مانا تۇغدى، ئۇنىڭدىن كېيىن قوشلاپ، مانا قوش كېزەك ئىككى دانە چىش تۇغۇپ بەردى، دەپ ئاپىرىپ، مەن خۇدايىم بۇنى ئاتىۋەتتىم، دەيدىغان گەپ ئەمدى. دەيدۇ. ئەگەر ئۇلاپ قالسا، بۇ ئىككىسىدىكى بىرى يەنە بىرىگە. يوق، ئىككىسىگە ئوتتۇرىدا نېمە يوق؟ مەن ئەركەك يوق. يەنى بىرىنى تۇغۇپ، يەنە بىرىدىكى چىشىنى تۇغۇپ، ئاپىرىپ ئىككى قوش كېزەك تۇغقان بولسا، ئوتتۇرىدا ئەركەك يوق. بۇنى ۋەسىلە دەيدىكەن. ئاقىپ چېتىپلا، ئۇلاپلا تۇغقان نېمە تۆگە دېگەن گەپ. ئاندىن كېيىن ھام دېگەن نېمە؟ ھام. ھامى دەيدۇ يا، ھام، يەنى ئايەتتىكى. ھام دېگەن گەپ بىر تۆگىگە مانا نېمە قىلىدۇ؟ مانا يەزرىپ ئۇرىدۇ. بىر ئۇرماقلىقى. يەنى نېمە قىلىدۇ؟ يەنى ئەركەك ھايۋان چىشى ھايۋان بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ئاتىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بىر ھايۋان، بىر تۆگە ئاتىلىدۇ، بىر قانچە تۆگىگە نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. يەنى، ئەركەك تۆگە چىشى تۆگىنىڭ قېشىغا كېلىدۇ. كەلگەندىن كېيىن قاچانكى تۈگەتسە بۇ تۆگە ئۆزىنىڭكى ئاتىلىشىنى، ئۆزىنىڭكى، جىنسىي مۇناسىۋىتى دەيدۇ، تۈگەتسە ۋە تەرك ئەتىلەر، ئۇلار ئۇنى تاغۇتلىرى ئۈچۈن نېمە قىلىدۇ؟ تەرك ئېتىدۇ. مەن بۇنى نېمە قىلىۋەتتىم ئەمدى، مانا نېمە قىلغاندىن كېيىن ئەمدى بۇنىڭدىن سورتلۇق نەرسە كەلدى. ئۇنىڭ مانىغا قورسىقى چۈشتى. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئەمدى مەن ئاللا ئۈچۈن، خۇدا ئۈچۈن، يەنى بۇت ئۈچۈن مەن قويۇۋەتتىم دەيدىغان گەپ. ۋە قويۇۋېتىدۇ. ۋە ئەپۇ قىلدار ئۇلار، ئۇلارنى ھەملىدىن، ھەملىدىن. ئۇنى شۇ بىر نەرسە يۈكلەپ، ئاشۇ، ئىشلىتىپ، ئانداق قىلىش، بۇنى ئەپۇ قىلىپ، ئۇنى قويۇۋەتتى دەيدۇ. ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھامىي دەيمىز. ئاندىن كېيىن ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسىنى قىلمايدۇ، ئۇنى كۆتۈرۈلمەيدۇ. يەنى يۈك تاقاپ ئىشلىتىلمەيدۇ دەيدۇ. مىنمەيدۇ، بىر قىلمايدۇ، مۇشۇنداق قويۇلغان گەپ. بۇنى ئاندىن كېيىن ئۇلار نېمە دەپ ئاتىدى؟ ھامىي. يەنى ھىمايە قىلغۇچى. يەنى نېمە قىلغۇچى؟ بىزنىڭ ئىلاھىمىز ھىمايە قىلىدىغان تۆگە بۇ دەپ، مانا مۇشۇنداق دەيدىغان گەپ. دېدى ئەبۇ يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب زۆھرىدىن. دېدى زۆھرى، ئاڭلىدىم مەن سەئىد ئىبنى مۇسەييەبتىن دېدى. يۇخبىرۇ بىھازا. خەۋەر بەردى ئۇ سەئىد شۇ ھەدىسنى، شۇ زۆھرىگە مۇشۇ ھەدىسنى شۇ خەۋەرچۇ بەردى، يەنى باشقا سەنەد بىلەن دەيدۇ. دېدى زۆھرى ۋە دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى ئاڭلىدىم. ۋە ھەدىسنىڭكى، بۇ ھەدىسنىڭ ئۆزىنى ئىبن ھاد، ئىبن شىھابتىن، ئىبن شىھاب سەئىد مۇسەييەبتىن، سەئىد مۇسەييەب ئەبۇ ھۇرەيرىدىن، يەنى رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىدى، دەيدۇ. يەنى بۇ ھەدىسنىڭكى مەتنى ئاشۇنداق بىر بولسىمۇ، ئەمما بۇنىڭكى نېمىسى، بۇنىڭكى راۋىيسى سەنەدى بىر قانچە قىسىم، دەيدۇ ئەمدى. ئۇرۇۋدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنىڭكى جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۆردۈم مەن دوزاخنى مانا سۇندۇرىدۇ، ئۇلارنىڭكى، ئۇ دوزاخنىڭ بەزى، بەزىسىنى شۇ ئوت شۇ بىر-بىرىنى سۇندۇرىدۇ. يەنى ئوت بەك چىقىپ كەتسە، قانداق قىلىپ ئاسمانغا چىقىپ، ئاشۇ بىر-بىرسىنى ئاشۇ سۇندۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلدى، مەن بۇنى كۆردۈم دەيدۇ. ۋە كۆردۈم مەن ئەمر ئىبن لۇھەي دېگەن ئادەمنى تارتىدۇ، ئۆزىنىڭكى نېمىسىنى، ئاشۇ ئۈچەي نېمىنى تارتقانلىقىنى شۇ كۆردۈم دوزاختا. بۇ ساھىبنى تۇنجى قېتىم يول قويغان ئادەمنىڭكى بىرىنچىسى مۇشۇ ئىدى. شۇنىڭ جازاسى ئاشۇنداق شۇ ئازابلىنىپتۇ بۇ، دەيدۇ ئەمدى. ۋە كۇنتۇ ئەلەيھىم شەھىدەن ما دۇمتۇ فىھىم دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىدۇر دەيدۇ. مانا ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە مانا ئىسا ئەلەيھىسسالامنىڭكى مانا ئۇ دۇنيانىڭ ئۆزىدە ئاللا ئۇ ئىسا ئەلەيھىسسالام سورايدۇ. سوراپ نېمە دەيدۇ؟ ھەي ئىسا، سېنىڭكى ئۈممىتىڭ خىرىستىيانلار ھازىر نېمە بولۇپ كەتتى بۇ؟ نېمىشقا بۇنداق، مۇشۇنداق، سېنى ۋە سېنىڭ ئاپاڭنىڭ ئۆزىنى ئىلاھ دەپ تۇتۇپ، مۇشۇنداق مانا ئېتىقادقا مۇشۇنداق قىلىدۇ بۇلار دېگەندىن كېيىن، ئۇ ئىسا ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ دەيدىكى ئىسا ئەلەيھىسسالام، ۋە كۇنتۇ ئەلەيھىم شەھىدەن. بولدى، مەن بۇنى ھەممىنى، ئەي ئاللا، ئەمدى گەپ ئايەتنىڭ مەزمۇن تۆپىسى. ئەي ئاللا، سىلى دېگەن بويىچە مەن يەتكۈزۈپ قويدۇم. مەن يەتكۈزۈپ قويدۇم. ئاندىن كېيىن مېنى ۋاپات تاپتۇرۇڭلار. ۋاپات تاپتۇرغاندىن كېيىن مەن بولدۇم. ئۇلارنىڭ ئۆزىگە شاھىت بولدۇم، مادامىكى ئۇلارنىڭ ئىچىدە بولغان ۋاقتى ئۆزىدە. مەن ئۇلارنىڭ ئىچىدە بولغان ۋاقتى ئۆزىدە بۇنداق ئىشنى قىلمىدىم. مەن ئۆزى تۇرۇپ، شاھىت بولۇپ، كۆزۈم بىلەن كۆرۈپ تۇرۇپ، بۇنى ئۇنداق بۇ، مەن خۇدا ئەمەس، مېنىڭ ئاپام خۇدا ئەمەس، خۇدا دېگەن، ئاللا دېگەن ئاشۇ زات شۇ دەپ، ئاشۇنداق مەن نېمە قىلدىم؟ مەن ئۇنى شۇ ئۇقتۇردۇم. ئەمدى مېنى سەن ۋاپات تاپتۇرۇۋىدىڭ. يەنى ۋاپات تاپتۇرۇپ، يەنى ۋاپات تاپتۇرغاندا ئىشنى قىلىپ، مېنى ئاسمانغا ئاشۇنداق ئەچىقىپ، ئاشۇنداق قىلىۋىدىڭ، يەنى ئۇلاردىن ئايرىلىۋىدىڭ. بولدۇم مەن، بولدۇڭ سەن، ئۇلارغا سەن رەقىب بولدۇڭ. سەن ئۇنى شۇ، سەن نازارەت قىلغان، قاراپ تۇرغان زات سەن. سەن نېمە قىلىسەن؟ ۋە ئەنتە ئەلا كۇللى شەيئىن شەھىد. سەن بولساڭ ھەر قانداق نەرسىگە نېمە؟ شاھىت. دەپ ئىسا ئەلەيھىسسالاممۇ، ئىسا ئەلەيھىسسالامدىن كېيىن ئېزىپ كەتكەن خىرىستىيانلاردىن مۇشۇنداق بىزار بولغان گەپ. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئايەت دەيدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، خۇتبە ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى شۇ خۇتبە ئوقۇپ دېدىكى، ھەي ئادەملەر، جەزمەن سىلەر ھەشر قىلىنسىلەر، سىلەر ئاللا تائالاغا نېمە قىلىسىلەر؟ ھەشر قىلىنسىلەر. مانا قىپيالىڭاچ بولغان، ھۇپات، يالاڭاياق بولغان ھالەتتە، ئۇرات، قىپيالىڭاچ بولغان ھالەتتە، غۇرلەن، مانا خەتمىسىز، خەتمە قىلىنمىغان ھالەتتىچۇ ئاشۇنداق قىلىسىلەر، ھەشر قىلىسىلەر. يەنى ئاللا تائالا سېنى ھەشر قىلغان ۋاقتىدا خەتمە قىلىشنىڭكى ئالدىدا قانداقتىڭلار، بەدىنىڭلار شۇنىڭدەك قىپيالىڭاچ، پۇتۇڭدا كىيگۈزگەن بىر نەرسە يوق، ئاش ھالەتتە، ئاناڭدىن تۇغما ھالەتتە ئاشۇنداق نېمە قىلىسىلەر، ھەشرچۇ قىلىنىسىلەر. نېمە قىلسا ھەشر قىلسەن دەپ، ئاندىن كېيىن مانا ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين دېگەن ئايەتنىچۇ ئوقۇدى. جەزمەن قانداقكى بىز قىلىمىز بىز بىرىنچى قېتىم يارىتىلىشتا. يەنى قانداقكى بىز باشلايمىز بىرىنچى قېتىم يارىتىشتا، ئۇ ئىنسانلارنى ئىككىنچى قېتىم قوپتۇرغاندىن كېيىن، بىرىنچى قېتىم بۇنى قانداق مانا ياراتقاندەك، بىز ئۇ ئىنساننى ئىككىنچى قېتىم شۇنداق يارىتىپچۇ ئەچىقىمىز. شۇنداقچۇ يارىتىمىز، شۇنداقچۇ تىرىلدۈرىمىز. يەنى بىرىنچى قېتىم ئانىسى تۇغۇلغان ۋاقتى قانداقتى؟ شۇ بەدەن قۇرۇش قانداقتى؟ شۇنداق ئەينەن ئىككىنچى قېتىممۇ ئاشۇنداق ئەينەنچۇ بىز نېمە قىلىمىز، ئۇنى تىرىلدۈرىمىز. ۋەئدەن ئەلەينا. بۇ بىز ئۈچۈن بۇنداق قىلىش نېمە؟ ھەقىقىي نېمە؟ ۋەدە. بىزنىڭكى بىزگە سىلىگە قىلغان نېمىمىز؟ ۋەدىمىز. بۇنى قىلىمەن. ئىننا كۇننا پائىلىن. جەزمەن بۇ ئىشنى بىزچۇ قىلىمىز. ئۇ قىلالماسمىز دېمەڭ. جەزمەن قىلىمىز دېگەن نېمە ئايەت. ئەمدى ئايەتنىڭ ئاخىرىغىچە ئوقۇدى، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دىققەت قىلىڭلار، جەزمەن خالايىقنىڭكى مانا قىيامەت كۈنى كىيىپ كەلتۈرىدىغان خالايىقنىڭكى بىرىنچىسى ئىبراھىم ئەلەيھىسسالام. ئىبراھىم ئەلەيھىسسالام كىيىپ كەلتۈرگەن، ھەممە ئادەم قىپيالىڭاچ قوپىدىغان گەپ. كىيىم يوق. شۇ ئۆلىدىغان ۋاقتىدا پۈتۈن كىيىمنى ھەممىنى سالدۇرۇپ، ئۇنى قانداق كەپەنلەپ، لاتتا بىلەن قىلىپ قويىدىغان گەپ. كىيىم يوق، ئۇ جان يۈزدىن. ئاگاھ بولۇڭلار، جەزمەن شەن بىر نەچچە ئادەمنى مانا كەلتۈرىدۇ، مېنىڭ ئۈممىتىمدىن بولغان بىر نەچچە ئادەم كەلتۈرىدۇ. قارىماسا، ۋاي، مەن مۇسۇلمان دەپ يۈرگەن، شۇڭا ئاللا تائالا بۇ ئادەمنى ئەكېلىدۇ دەيدۇ. ئەكېلىپ، ئاندىن كېيىن تۇتۇلىدۇ، ئۇ ئادەمنى سول تەرەپتىن تۇتۇلىدۇ. سول تەرەپ تۇتۇپ، ئۇ قاراپ باقساق، مېنىڭ ئۈممىتىم، ۋاي، مەن مۇسۇلمان دەيدۇ، ئەمما ئاللا سول تەرەپتە دوزاخقا تاشلايدۇ دەيدۇ. سول تەرەپتە تۇتقىنى شۇ. شۇڭا دەيدۇ، يا رەببى ئۇسەيھابى، ھەي رەببىم، مېنىڭ كىچىك نېمەم ھەم ئەسھابلىرىم بۇ، كىچىك ھەم ئەسھابلىرىم دېگەن گەپ، ئەسھابلىرىم چوق. يەنى ناھايىتى مېھرىبان بىلەن دەۋاتىدۇ. مېنىڭكى نېمە بۇ؟ مېنىڭ ھەمراھلىرىم بۇ، مېنىڭ ھەمراھچۇقلىرىم بۇ. بۇ نېمە قىلىپ دوزاخ تاشلىۋاتىدۇ بۇنى؟ دەيمەن دەيدۇ. دېسەم، دېيىلىدۇ، جەزمەن بىلمەيسەن، ئانداق بىر نېمەسىكى سەندىن كېيىن بۇنى پەيدا قىلدى. سەن ئۆلۈپ كەتكەندە قانداق ئىشنى پەيدا قىلغان سەن بىلمەيسەن. سەن ھەم نېمە ساھابىلىرىڭ بولسىمۇ. دېگەندىكى دەيمەن قانداقكى دېدى ئەبدۇسالىھ ئىسا ئەلەيھىسسالام. ۋە كۇنتۇ ئەلەيھىم شەھىدەن ما دۇمتۇ فىھىم فەلەمما تەۋەففەنى كۇنتۇ ئەنتەر رەقىبە ئەلەيھىم دېگەن ئايەت مەن شۇ چاغ، شۇ چاغ ئوقۇيمەن. مەن ھايات ۋاقتىمدا مەن بۇلارغا شاھىت. مەن ھەممىنى يەتكۈزۈپ، توغرا شەكىلدە دىننى تاماملىتىپ، مەن ئاللا تائالا چۈشىگەندە مەن مۇشۇنداق يەتكۈزۈپ قويدۇم. ئۇ چاغدا شېرىك، ئۇدا ئىتتىپاقسىز بۆلۈنۈش، پىرقىچۇ يوق، شىئە دېگەن بىر نەرسىمۇ يوق. مانا ئۇ، بۇ خاۋارىجمۇ يوق. مەن مۇشۇنداق قىلىپ قويدۇم. ئۆلۈپ كەتكەندىن كېيىنچۇ ئۆزىگە ھاۋالە قىلدى. ئۆزى ئېسىپ كېتىپتۇ ئۇنى. مەن نېمەم يوق دەيمەن دەيدۇ. شۇنىڭ بىلەن دېيىلىدۇ، جەزمەن بۇلار، مانا ھەمىشە بولدى، بۇلار مۇرتەت بولۇپ، ئۇلارنىڭكى ئارقىسىغا مۇرتەت بولۇپ بولدى. سەن ئۇلاردىن ئايرىلغان زاماندا تارتىپ. ئۇلار، سەن ئۇلاردىن ئايرىلغان زاماندا داۋاملىق ئارقىغىچۇ مېڭىپ مۇشتاقچۇ بولدى. دەپ، مانا ئاللا تائالا مانا قۇرئانى كەرىمدە مۇشتاقچۇ دېدى. بۇ يەردە ئۇسەيھابات دېگەن ۋاقتىمىزدا بەلكىم شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىنىڭ ئىچىدىن مۇشۇنداق يەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىر نەچچە ئادەملەرنىڭ ئۆزى، مەن ئەرەب يېرىمىنىڭ جىق ئادەملەرنىڭ ئۆزى نېمە بولغان؟ مۇرتەت بولۇپ كەتكەن. بۇ مۇرتەتنى بېسىقتۇرۇش ئۈچۈن، مانا باستۇرۇش ئۈچۈن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭكى 2.5 يىل ئەتراپىدا مۇشۇنداق شۇ ئۆتكەن. بەلكىم ئۆلىمالىرىمۇ قارىسا مۇشۇنى دېگەن بولۇشى مۇمكىن دەپ مۇشۇنداق شۇ قارايدۇ. ياكى بۇنىكەن پەيغەمبەر ئۇسەيھابا دېگەن بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ساھابىلىرى ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلىرى، ساھابىلىرى، تابىئىي، تابىئىي مۇشۇنداق كەلگەن، بۇنىڭدىكى قىيامەت قايىم بولغۇچە ئادەملەرنىڭ ئىشى شۇ. بۇ ئادەم قانداق؟ مەن مۇسۇلمان دەيدۇ. مۇسۇلمان دېيىش ئارقىلىق قۇرئان ۋە ھەدىسنىڭ سۈننىتىگە ئەمەل قىلمايدۇ. قانداق قىلىدۇ؟ ھەقىقىي رەۋىشتە قىلماي، ئۇ چاغدا بىر تەرەپتىن پايدىسى كەلسە قىلىپ، ئۇنى قىلمايدىغان ئىش بار. مانا ھازىرقى مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالىنى ھەر قانداق بىر ئادەم قۇرئان ھەدىسنى ئوقۇپ، رەسمىي بۇنى بىر نېمە ئەكىرىپ، ئەينەككە، مىسال، ئېكرانغا ئەكىرىپ، ھازىرقى ما دۇنيادىكى مۇسۇلمانلار مۇشۇ دەپ ئىككى سېلىشتۇرسا، مېنى دەپ چىقىپ قالىدۇ. قۇرئان ھەدىس دەۋاتقان يېرى باشقا، ما ئادەمنىڭ ئۆزىچۇ باشقا بولىدۇ. ئۇنداق بولغاندا نېمە بولدى بۇ ئەمدى؟ ئەسلى ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەم قۇرئانى كەرىم، ھەدىس، رەسۇلۇللا نېمە دېگەن بولسا، ئۇنىڭكى پۈتكۈل ۋۇجۇدىنى تاپشۇرۇش ئارقىلىق شۇ بويىچە ئەمەل قىلىش كېرەك. مانا شۇ قىلىش ئارقىلىق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرۇپ قويغان ئىسلامىي دۆلەتكە ۋارىسلىق قىلىپ، ئۆزى مۇستەقىل، مانا ئىززەتلىك، ئابرۇيلۇق، ئىناۋەتلىك ھالەتتە خەق كاپىرلىك ئالدىدا، مانا خار زەمۇن بولۇپ ئۇنداق ئەمەس. مانا ۋىجدانلىق، غۇرۇرلۇق ياشايدىغان گەپ. ھازىرچۇ؟ بۇنىڭدا ئەسەر يوق. بۇ، «إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ بابىدۇر. بۇ ئەمدى بۇ ھېلىقى، بۇ سۈرە مائىدىنىڭكى ئاخىرقى ئايەت. ئىسا ئەلەيھىسسالام چۈشكەن. ئەگەر ئۇلارنى سەن ئازابلىساڭ، ئەمدى مەن ھايات ۋاقتىدا مۇشۇنداق شاھىت، ئۇنىڭدىن كېيىن سەن رەقىب دەپ، ئاندىن كېيىن سەن شاھىت دەپ، ئۇندىن كېيىن نېمە دېگەن ئىسا ئەلەيھىسسالام؟ ئەگەر بۇ سېنىڭ بەندىلىرىڭ، ئەگەر نېمە، ئەگەر ئازابلىساڭ، ئازابلا. چۈنكى سېنىڭ بۇ نېمەڭ ئۇ؟ بەندىلىرىڭ. بەندە بولغان سەن ياراتقان بىر مەخلۇق. ئەگەر ئۇلارنى مەغپىرەت قىلىپ قالساڭ، جەزمەن سەن نېمىدۇرسەن؟ ئەزىز ھەكىمدۇرسەن دېگەن ئايەت. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئايەت مەزمۇنى نېمە؟ مۇشۇ شۇ دېگەندىكىن، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىندى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن سىلەر ھەشر قىلىنىسىلەر. مانا بۇ ئۆلگەندىن كېيىن ھەشر قىلىش، بۇ ئىسلام دىنىمىزنىڭكى، مانا پەيغەمبەر ئەۋەتىشتىكى ئەڭ ئاساس مەقسەتچۇ مۇشۇ. قۇرئانى كەرىمنىڭكى ئەڭ كۆپ، مانا نەرسىنىڭ ئۈستىدە توختىلىشى ئۆلگەندىن كېيىن تىرىلىش ھەققىدە توختىلىدۇ. بۇ بەك مۇھىم مەسىلە. بۇ ئۆلگەندىن كېيىن ھەر قانداق ئادەم ھازىر ئويلاپ باقسا بولىدۇ. مۇشۇ ۋاقىتتا مەن ئۆلۈپ كەتسەم تىرىلىمەنمۇ دېگەن گەپ. ئۆلۈپ كەتسە زادى تېخى جىق ئادەم ئۆلمەيدۇ ئەمدى. ئۆلمەيدىغان ئادەم ياشايدىغان گەپ. قىلىۋاتقان ئىش شۇ. ئەبەدىل ئەبەد. ھازىر غېمىدىمۇ يوق. ھازىر ئۆلگەن ئادەمنى كۆرسە مىت قىلمايدۇ-دە ئەمدى. ھەممىدىن قورقۇپ كېتەسى. بۇ ئۆلگەندىن كېيىن تىرىلىش ئۆزىنىڭكى ئانىمىزنى قانداق تۇغۇلغان بولسا، شۇ ھالەتتە تۇغۇلۇش پەۋقۇلئاددە ئاجايىپ چوڭ مەسىلە. مۇشۇ مەسىلە ھەل بولسا، بۇ مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالى ھازىرقىدەك بولمايدۇ. شۇنىڭدەك بىز ئۇيغۇر دەپ، مۇسۇلمان دەپ قىلىۋاتقان ئادەمنىڭ ئەھۋالى مۇنداق بولمايدۇ. مۇشۇنداق بولمىغاندىن كېيىن، مۇشۇنداق بولغاندىن دېمەك، بۇ ئادەمنى ئۆلگەندىن كېيىن بۇ ئادەم تىرىلىشكە ئىشەنمەيدىكەن دېگەن گەپ چىقىپ قالىدۇ. بۇ ئادەتتىكى ئىش ئەمەس بۇ، ماۋۇ ئىش. شۇنىڭ بىلەن جەزمەن بىر نەچچە ئادەملەر، مانا ئۇلارنى سول تەرەپتىن تۇتۇلىدۇ، يەنى دوزاخ تەرەپتىن تۇتۇپ، دوزاخقا تاشلىنىدۇ. شۇنىڭ بىلەن دەيمەن، قانداقكى دېدى ئىسا ئەلەيھىسسالام ئەبدى سالىھ، «وكنت عليهم شهيدا ما دمت فيهم» دەيمەن، ئاللا تائالا ئەزىزۇل ھەكىم. «إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم» دېگەن ئايەت مەنمۇ دەيمەن. نېمە دەيمەن؟ بۇ سېنىڭ بەندىلىرىڭ. ئازابلىساڭ، ئازابلا، ئۆزۈڭنىڭ ئىشى. مەغپىرەت قىلساڭمۇ، ئۆزۈڭ مەغپىرەت قىلىسەن. سېنىڭ بەندەڭ. جەزمەن ئىززەتلىكسەن ھەم ھەكىمدۇرسەن دەپلا قويىمەن. مەن نېمە قىلىپ قالدىم؟ 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە ئاللا تائالا ماڭا چۈشۈرگەن ۋەھىي بولغان قۇرئانى كەرىمنى يەتكۈزۈپ قويدۇم. مەن ئۇنى شەرھلىدىم ھەم ئۇنى ئەمەلىيىتىم سۆزى ئارقىلىق بەكىتىپ قويدۇم. ئەمدى ھايات ۋاقتىمىزدا مەن شۇنداق قىلدىم. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئەمدى توغرا، جىق مۇسۇلمانلار بار. ئۇنىڭ ئىچىدە ئېزىپ كەتكەنلەر بار. ئۇنى ئەمدى مەن بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن، يەتكۈزمەپتىمەن دېيىشنىڭ نېمىسى يوق. ئۆزۈڭنىڭ ئىشى ئەمدى، ئازابلامسەن، قانداق قىلساڭ مەيلى دېگەنچۇ مۇشۇ گەپنى دەيمەن، دەيدۇ. بىزنىڭكى ھازىرقى ئەھۋالىمىزغا بەلكىم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق دېمەس. بۇنداق بىر ئۈمىدنى قىلىمىز. ئاللاغا ئۈمىد قىلىپ، ھەرىكەت قىلىپ، ياخشى ئادەم بولىمىز دەپ، مانا ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىمىز دەپ، كۈچىمىز يېتىشىپ كېتىپ بارىمىز. لېكىن بىزنىڭكى ئەھۋالىمىز بۇ ھالەتكە قاراپ، مانا قۇرئان، ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋاتقان نېمىسىگە قاراپ بىر نەرسە دېمەك تەس. ھەر بىر ئادەم ئۇنىڭ تەس. ھېچكىم كاپالەت قىلالمايدۇ. ھازىر قىلىۋاتقان ئىشنى ئاپىرىپ، كۆڭلىمىز خوش ياقسا قىلىپ، بولمىسا قىلماي. مانا مۇشۇنداق مۇسۇلمان دېگەن ئادەم، ئىسلام دېگەن مۇشۇنداق خار زابۇن، مۇشۇنداق بولۇپ ھېچقانداق سۈرگۈندە يوق بىر ئىشنى قىلالماي، بىر-بىرسى بۇلاپ، تالاپ، ئاشۇنداق مۇسۇلمانلىقنىڭ ئەسىرى يوق ئىشنى قاراپ، مەن مۇسۇلمان دېيىشنىڭ ئادەم خىجىلمۇ بولىدىغان گەپ. باشقا يەرگە بېرىپ، كاپىرنىڭ ئالدىغا بېرىپ، كۆردۈڭمۇ مۇسۇلماننى دەپ، ھازىر شۇنداق پەس كۆرىدىغان بولۇپ كەتتى. ئەمدى بۇنداق ھالەتنىڭ ئۆزىدە، خار بولغان يەرنىڭ ئۆزىدە، ئاخىرەتتە قانداق بولىدۇ بىزنىڭ ھالىمىز؟ ئاللا تائالا ھەممىمىزنى ئىسلاھ قىلسۇن. بۇنداق بىر ئىشنىڭكى بولۇشىنى ئاللا تائالا مانا ساقلىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.